هابتنا مولو 132 هابتنا معزا قدسان 133 134 أنا خبصها بنا بملاك سلام 137 دكتور صقاب 138 هدينا ممهر سارة 141 هابتنا مولو 142 هابتنا معزا قدسان 146 147 أنا خبصها ممهر سارة هدينا ممهر سارة 148 عاويلكن كتب سحلنا يهن الرب ومرقيته هالليلويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ካብ አርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኩም ሰራዊት አመስግንዎ አትን ፀሐይን ወርህን አመስግንዎ አቱም ብሩኻት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያትን ዘለኩም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሃልፍ ሕጊ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባህርን ማዕሙቅን ኩልኩም አቱም ሃውን በረድን አሳይታን ግመን ቃሉ ተስልጥ ህቦብላን አቱም አኽራንን ኮረብትን ኩልኩም ፈረይተ አዋምን ጽድታት ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመምትብሉን ነፈርቲ አዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረርቲ ምድርን አግባዝን ጎራዙትን አበይቲ ምስናእሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርኒ ያልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኖ ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ጸባዖት ፍጹም ምሉእ ሰማያታዊ ምድሪ ቅዱሳተ ስብሐት ይከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي صادق نعملاق صفره نصنع اسرائيل نصب ነበረ መንፈስ ቅዱስ ማን ወሮ ነተመሲ እግዚአብሔር ከይራአይ ሞት ከም ዘይር ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ቃና ቤተ መቅደስ መጽ ወለዱነት ኢየሱስ ሕፃን ከም ስርዓተ ገብሩሉ ምሳአተ ወስማን ድማ አብይ ድሓውፎ ናምላኹን ከም ዝንዳበለ ባረኾ ወጎይታይ ነተናዛ ምግላጽ ብርሃን ንህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ሁሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንታይ ካብ ራእያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋን ወኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላክ ይኩን ኦ ክርስቶስ አምላክና ምሰራ በሃን መንፈስ ቅዱስን በምን ኩሉ ሰዓት እንሰግደል ካሎና አሜን አሜን ቃለ ሕይወት ይስማዓልና አንባይ ዶክተር ጽጋብ ክፍልታት ጸሎት ይጥዕመኩም ደኸው أوابونا بنحرة አረ إنه هاب كدمتي قنع فرادي قوم تدالي الله تي أما قدي مجاي زحلف أدمي نخنين نفلدن بقع سلزقنا ببزحي حتياتي عدن قد قتنا الله جنك نفسي جينا عمرت نبرتها الله سي تناسي مقنعتو مريت أم أبر أي ودسون إيو أموت كأز كرويل بون أب جما جهنم زمسكنا يلبون مو كابدك أستركي تنسيخي ناب مدحانيخي بالنسحة أو عملاقي محارنن أدهنن نابلكي تم حتني سبحات الأب وولد ومنفس قدوس ቃለ ሕይወት ይስማዓልና حتى نعملو موعد سب زي ودا عند الزخون الله تمام سخم كلكم موعد سب زي ودا إذا عالم زيا كاب نزل عالم زنبر انت زخونسي نفسي نصور زخونة مخنيات محلو كنيرو كنك تتصيف زخونة تقبارات كن اتحمق كيكن أب قدمي
يتحقني عم سقلا أبقارات حتيات تسطحكي أبتشللتنيان كدعن سقاخي كلخي انتايو تتبيو ملسي أو خريستوس أملاخي بتي أزيو زفرح فردخا سنبد نتزل زلعلم أو فردخا مبركخ بتملكتاو نتأبرقاو برهانكا نكتكت اللغو أنا حسم دمنوس أبقاراتي دكيسة أثلغو أب هيوتيون زي قدس خونكو نايتي تقبل قارت أبنت بموساد أفلبين ناقخو وأملاح أنا قبرنيا يمو يقرب للي يبلا اللخو يزاني وزلفني والعالم عالم آمين الهوت يسمع لنا الهوت يسمع لنا حتى ما أزال قدسان أبيت حرابنا نفسكم كبر مسكنا أمين ونتهت دنجل نباريخي إتي قلتوف تلال رديئتكي زرقحي نتي أب حلناي كم معبل زقامات الكفو حسابات كباي أرحقيو نتا حممت نفسي بخونتنت أزيو هلواتات أفيو ألو أمو نابت قلوتن من نقاحن أبقسيا مخنياتو نسخي كآليتن محرت التلمن آلايت أدن إخي أدمنش هيوت نقسين أملاخين قويتا يسوس كريستوس تسفاي إخي الهوت يسمع لنا آمين أدينا ممر سارة أوكي أبوي مرقيتا I think أبلا إلى خير كالي سبين ببدح تاد سمت زرلا خنبه قزانا يعريو اللوم ويتسو دمس خي قبل شيء الرأي وقويتا مزاليت زيانا عمو بزي هاتيات كن حدر حلونا وأملا خبطاتنا نسخا بروخيخا برغت كعزي بزيحيو قدس مكاون نزل عالم كبر زمالعيو أمين وقويتا خمتا أباخات وكيلنا يزلنا محرتكا خم تخونا لنا عين تخلونا عخاي سبيا اللوا نسخا خاب وانو مقبت هبهم وأملخنان مدحنينان وتسفى خلا وسنات مدرس معنا وقويتا نسخا خاب زعليت زنزل عالم تدحننان تعقبنان أمين وقويتا بروخي خامو فردخا مهارني وقويتا بروخي خامو حقنت كارداني وقويتا بروخي خامو كبرخا برهالي وقويتا محرت كان زل عالم ينبر وقويتا نعين تقبار إيتكا كاولدو ناولدو معقوبية يسلزهونكا أيتن سقني وقويتا نعخا بدي ليمو محارن نفسي أدحنا نابلكو سلا اللهم وقويتا بخات وكيل اللهم أدحنني فقد كاخ قبر كامهارني نسخا أملاخي فالفالي هوتيخا ببرهانكا دماينا برهان نرئي محرت كان أبتم زفلتوخا كبرخا خانا كنا عتل بتمسا سقان برختن مسقانان بحقنات كايو وقدم عالم زنبر كان نزل عالم تنبر زلوخان أبون ودن منفس قدوسن عخا مسقانان وداسين قرمان يقبع لمن كل ساعن نزل عالم أمين أولو علقويتا بأخا ممان نسم كام زمارن سنايمو محرت كابسات زباح حقنات كادما ليتي أزنتو هراي أدينا ممر سارة وداسية سلوس قدس ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል መንታና ዝተሰቕለ መሃረና ቅዱስ እግዚአብሔር መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል መንታና ዝተሰቕለ መሃረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝኣረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሃረና ኦ ጎይታ
سلام مسكانا نعبون ودن منفس قدسن لومن كل ساعة او سلس قدس محرنا او سلس قدس محرنا او سلس قدس محرنا اوغويتا حتياتنا حدقلنا اوغويتا بدلنا يتصبصبلنا اوغويتا عبسانا يقربللنا اوغويتا نحمات زغاب صحيا مؤمن تتقدسم كايركا فوسم اوغويتا نتوم زموت بوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنفسا معرف او خاب حتيات نسو زغون كاغويتا ردعنا او خاب حتيات اوغويتا محارنا او خاب حتيات زغو يردعنا لما نخا اتقبللنا كبر مسكانا وفصم معرقن قدسنا نعكا يقبعنين اوغويتا محرنا غويتا محرنا غويتا محرنا وغويتا بارخنا زلنا هنصبوا بقعات ورنا بسماياتنا برابونا سمكاي قدس منقصات مصافار كانت بسمايكم دمام بريكم على تنجيرانا لما حبنا نحنا نزبدلنا بدلونكم بحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا وكفادعنا ننبر فتنا يتتونا منقصن حيلين كبرن نزال عالمنا تكايما أمين عزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك الله بلنا خدن قلقل سيقاخون دنقلي خادي جابير صوات قويتا سراوي سلام لك الله نسغيكاو أنس برختي خي فركر سفن برقي أمل تسعقا جابير مساقي وفسيت دس والكي حتى يتناصر يلنا نفتو الدغي يسكرسوس منتانا محرت لمن لنا أمين امين امين قال هو يسمع لنا حبتنا الاولى مسغانا نقدس دنجل ماريا حرش خميسكم كلاتكم مسكانا نقدست دنجل مريم وقدستي ملئتي تصقا كل جزي دنجل زخانكي ولالت أملاخ عد خرستوس سلام نبلكي من تحاتياتنا كحد قلنا نفقر ودخي طولتنا عرقلنا نحقينا برهان إيسوس كريستوس أملاحنا زولد كلنا قدست دنجل سلام نبلكي نحاتيات نفسنا حديقو كمحرنا ناب قويتا لمنلنا او قدست دنجل مريم ولادت أملاح نزر سب امنتي أمالاديت ناب ودخي إيسوس كريستوس بحدقت حاتيات كتصون لمنلنا او ناي حقي نقست دنجل سلام نبلكي او نامانيئيل أملاحنا زولد كلنا قرعات زرقنا سلامتا نقربلكي او دنجل بقويتانا يسوس كريستوس تأمن نت أمالاديت حدياتنا من تخحات قلنا تذكر لنا آمين امين قال هو يسمع لنا حبتنا رزنت مئة وصلت هيمانت خميسهم እግዚአብሔር ይመስገን مئتوي ጸሎተ ሃይማኖት ኦ አድ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲተ አምላክ መድኃኔ ዓለም ስለዝወለድክልናን መጽዮኻን ነፍስና ስለዘድሓነና ንመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻን ሐዋርያት መጎሶም ንሰማዕታት አኽሊሎም ንጻድቃናት ዕልልቶም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት بحد بزملكوتو سلس قدس نبسر نسجدلو نخبرون امين اوغيتا محرنا اوغيتا محرنا اوغيتا بارخنا امين قال هو يسمع لنا ادينا عين عالم صلاة هيمانت الرح كبرنا املاخ يكون كمان سيهم እግዚአብሔር ይመስገን ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረት ምስ ሁሉ ዝኾነ ወልዲ ኣብ ዋህድ ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምን ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓንና ካብ ሰማይ ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳን መጻሕፍቲ ከም ዝተጻሕፉ ኣብ መበል ሳልሰይ መዓልቲ ኣብ ሙታን ተፈልዩ ተንስእ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማናይ ኣቦ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ
ካብ ኣብ ዝሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ይሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን። ኣብ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሕደገልና ክብር ምስጋና ንኣምላኽ ይኹን። ብሩኽ ምሽት ኣሜን። ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ሶን ክሪያላይሶን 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 ሶን ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ሶን ክሪያላይሶን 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 ላይሶን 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 ክሪያላይሶን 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 ሃብተና ፍረ ወይኒ ቅዱስ ቅዱስ ረቢ ምርጌታ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻ ብልግስኻን ሙሉኣት እየን። ኦ ንኩሉ እተመለኽ እግዚአብሔር ኣቦ መሓረኒ። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን፣ ሓይልታትካ ምሳና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብጀካኻ ረዳእ የብልናን። ኦ ኣምላኽና ኣቦና ኣባና ሕደር ንበደልና ይቕሬታ ምሕረትን ግበረልና። እቲ ብድሌትናን ብዘይ ድሌትናን ዝገበርናዮ እቲ ብምፍላጥን ብዘይ ምፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ኣቤ ምርጌታን ላዕሊ ገበሩለይ ቅሩ ቅሬታ ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ አበሳነ በከ አምላክነ ወአኮበከ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ አበሳነ። ወጎይታ ብቃት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን። ዕለት እንጀራና ለማህበልና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎ በደልና ንኣውሳና እንደገልና ክፋድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተትወኒ። መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ እማ ኣሜን። ዕዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ደክለኹ ሕሊና ከደንገል ይኺ ብስጋኹን ድንግል ይኺ ወደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ደክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኩ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስሕቲ ደስ በልኪ
حتياتنا سريلنا نفت ودق إياس كرسوس منتانا محرات لمن لنا آمين أين الشحات صلوت وقويتا أبزا معلت زي أبكن ميخالتك باركم بقال وحسابكم بكل واساتنا زحط أنايو إشغار روح المبقر سبن سلطقنك أنت تقدس مكالكا تعرقنا نخدقلنا وأملاك سلام كنحضر سلام أوتليتها بنا أبزانا يدك أسك زينا خاب كل چنكت ناس أقبرنا كاب كل غفاتن كاب كل فتنا سلام كحلونا قانا سلام الأكل أخلنا سقام برهران أنت مبقر سب زخوانا حد ودخا ويتانا أملاكنا مدحنا يسكر سوس أنت فقر سبيل بزقوبر محرتن إقرتان سقام عرمحوم زخوانا منفس قدسن سقانا صنعتن بؤزل لك علمون كل سعن نزل علم أمين حنا وسوكف ساعات زتصلى صلوت وقويتا محرنا حرتكاون أبزحلنا وأمنا وسوكف ساعات جزيان أب سماينا مدرن خبرت سجل الكا كرسوس أمن عملخنا بعلنا ويات عقسم بزح مراتن شنات ملاخان روحن نتم أنا زقدام يوم حتى تنياتات تمحر حتى بن الساعات ماليش بهوات كنبر مرمات زيت دلي من تصب يوم زلت تسوى سمايات كرخبو كل من بدهنا تتقدم وقويتا بزا ساعات زي أنا كل ساعات اللي ما أنا نتقبل وتناك أنا علنا تزازات كان نقبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا ننسى تمنيتنا ونسمر ما منافوس حتياتنا حدا قلنا كاب كل غفاء حزن سكات برند أنا بلونا نكون أقب قدسان ملاك حلونا ناوهدات إمنات كان من رحمة أنتي نابتو زي مرمرن زي وسنن فلتات كان بس حد لنا الشغان زي العالم بروخي أمين وقويتا بقعات كبرنا بمسجانا خمزيلنا خنصلب سمايات تنبر أبونا سمكاي قدس من قصات مسا بعد كان تاب سماي كم دمام دريكم عليه تنجيرانا لما هبنا نان زود لنا بدلهم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا وقفاد احنا نمبر فتنا يتأتون من قسين حيلين كبر النزل علمنا كائما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لكله اللي غدن كليخي بسقاخون دنكليخي أدي جابير سواد قويتا سراوي سلام لكله الشقي كابان السبرفتيخي ركر سقوم بروخيو وملتا تسقى جابير مساقي وفسيتي داسي بلكي حتياتنا سريلنا نفتو ودقي يسوس كرسوس منتانا محرات لمن لنا أمين إن قال هيوت يسمع لنا تسلي صلوت أبكر مجزابير عريقو معات زغرر محرات زغرر يقبر لنا زخبركم حزب إجزابير ناس قدس بيت خريستيان تهبو ناي عربي صلوت السركن كمون مصنعتي مصحف قدس لمكتتال غزيكم من سراحكم من وهاهدكم بتبعتن بانك ادون تكاتاتل وزلهم اتي ابسانان بدلنان كيصبسبه كسابز سعز بدحانه سلام عقيبو ابز قدس غباي خنساتف زفقدلنا لولا بحري املاكنا املاك قدسان ناي بحر مسغانا يبصحيو نقولهم بس ساعات زي اب سببا اب صقم اب شجر نزلوا رهوا سلام قسانت عرفتي هبهم أبيت ما سرتن زلوا مصحرا يفترلهم وموت سجان استفلينا جنة من قصة سمايات يوارسهم أمرير حاضر نزلهم دبس قدسان يدبسكم نقول لنا خاز استوعل أمره بو موداتنا يسبقلنا لومي كم فقد إجزابه نريو ملغتي هاري قدس بولس ناب سب كورنثوس كلاي معرف شمونت إنا هنري كاب حدق 17 زلوا كريستيانا ولغسي إيلوب تحزنا يزلنا أب بحنساب كنا هنريوم أنتي إدخال يا رستخاء تيتو نقرنتوس كم زتلاخة زبل كاب 10 شخص 17 توم كنا نبدأ زتعملنا زتعملكم زتعملكن ملكة قبر ليمو قدامي كاب حدق 17 زلوا كنا نبدأ زتعملنا أنا اللخو بنا الراي ملحبتي كاب حدق 17 الراي كلاي كاب أنا 10 كان بخير يا بنا حبتنا رزنت أيوة الراي كاب 10 شخص 14 كسام ودأت هذا مالتي الراي حبتنا من لغات سلش الرئيس أحواتي إتي أبتن محبرات مقادنيا التوهاب تصقى أملخ نفلتكم لنا كم عقمم
ሓለፋ ዓቕሞምን በዓላቶም ፈቲኦም ከም ዝህቡ ምስክረሎም ኣለኹ እሞ ብዙሕ ፀበባ ተመኪሮም ሓለፋ ሓጎሶም ጥልቂ ዝኾነ ድኽነቶም ንምብዛሕ ልግሶም ኣዝዩ ዓዘዘ። ነዚ ጸጋዝን ንሕብረት ምግልጋል ቅዱሳንን ብብዙሕ ልማኖ እናለመኑና ብፍቓድ ኣምላኽ ቅድሚ ንጎይታ ድሕሪኡ ከዓ ንዓና ርእሶም ወፈይ እምበር ከምቲ ንሕና ተስፋ ዝገበርናዮ ጥራይ ኣይኮነን እሞ ንቲቶስ ከምቲ ቅድም ዝጀመሮ ከምኡ ከዓ እዚ ጸጋ እዚ ኣባኻትኩምን ክፍፀም ንዒድናዮም ኣለና። ግናኸ ብኩሉ ብእምነትን ብቓልን ብፍልጠትን ብፅዓት ዘበለን ብፍቅርኩም ንዓና እውን ከም ዝዓዘዝኩም ነዚ ጸጋ እዚ ከዓ ዕዙዛት ምዃን ተጠንቀቁ። እዚ ዝብለኩም ዘለኹ ከዓ ብፅዓት እቶም ካልኦት ነቲ ምፅላል ፍቅርኩም ምእንቲ ክዕዘብ እየ እምበር ከም ትእዛዝ ገይረ ኣይኮንኩን። ጸጋ ጎይታና የሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ንስኻትኩም በቲ ድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክነሱስ ምእንታኻትኩም ደኸየ እዚ ይጠቕመኩም እዩ እሞ በዚ ድማ ምኽሪ እህበኩም ኣለኹ። ንስኻትኩም ንፍቓድ ድማ እምበር ንምግባር ጥራይ ኣይኮንኩምን። ካብ ዓሚ ሒዝኩም ቅድም ጀሚርኩም ሕጂ ከዓ ከምቲ ንፍቓድ ተዳሊኹም ዝነበርኩምዎ ከምኡ ጌርኩም ከዓ ዓቕምኩም ፍጻምኩም ብግብሪ ፈጽሙ። ፍቓድ ልቢ እንተኣልዩስ በቲ ዘለዎ መጠን ቅቡል እዩ እሞ ቅቡል እዩ እምበር ብዘይብሉ ኣይኮነን። ምእንቲ ማዕረ ኢኹም ማዕረ ክኸውን ማለተይ እየ እምበር ንኻልኦት ረኽዋ ንኣኻትኩም ፀበባ ምእንቲ ክኸውን ኢለ ኣይኮንኩም። ከመይ እዩ በዚ ብዙሕ ዝኣከበ ኣይተረፈን ሒደት ዝኣከበ እውን ኣይጎደለን ዝብል ፅሑፍ ኣሎ። ኣብዚ ዘመን እዚ ሕጂ እቲ ተሪፉኩም ነቲ ጎደሎኦም ክመልእ እቲ ተረፎም ከዓ ነቲ ጎደሎኹም ክመልእ እሞ ማዕረ ምእንቲ ክኸውን እየ ዝብል ዘለኹ። ላላት ምስጋና አሜን አሜን። ቃል ህይወት ይስማዓልና፣ ቃል ህይወት ይስማዓልና። ኣራይ ሓፍትና በዘነት ግናኸ ቲቶስ ምዕዶና ሰሚዑ በዓል ፀዓት ኮይኑ እዩ ብገዛእ ፍቓዱ ናባኻትኩም ዝኸደ እሞ ስለዚ ነቲ ምእንታኹም ኢሉ ኣብ ልቢ ቲቶስ እዛ ፀዓት እዚኣ ዝሓደረ ኣምላኽ ስብሓት ይኹኖ። ምስኡ እውን ነቲ ኣብ ኩላተን ማሕበራት ብወንጌል እናት እተናኣደ ሓዊ ሰዲድና ኣለና። እግዚኣብሔር ምእንቲ ክኸብር ፍቓድ ልብና ምእንቲ ክኽረአን በቲ ንሕና እነገልግሎ ዘለና ጸጋ ንሱ ምሳና ክዘውር ኢለን እተን ማሕበራት ሓርየኦ እምበር እዚ ጥራይ ኣይኮነን። ኣብ ቅድሚ ሰብ ከዓ እምበር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ጥራይ ዘይኮነ ንሰናይ ዘበለ ኢና እንሓሊ ዘለና እሞ ብዛዕባ እቲ ብኣገልግሎትና ዝተፀውዐ ብርኩት ገንዘብ ሓደ እኳ ምእንቲ ከይዕንቅፈና ንጥንቀቐሉ ኣለና። ብዙሕ ሳዕን ብብዙሕ ነገርን ፀዓት ከም ዘለዎ ዝምርመርናዮ ሕጂ እውን ካባኻትኩም ብዙሕ እምነት ስለ ዘለዎ እቲ በዓል ዓብይ ፀዓት ሓውና ምሳቶም ሰዲድናዮ ኣለና። ብዛዕባ ቲቶስ እንተኾነ ከዓ ንኣይ ብፃየይ ኣባኻትኩምን መዓይተይ እዩ። እቶም ኣሕዋትና እንተ ኮኑውን ልኡኻት ማሕበርን ክብሪ ክርስቶስን እዮም እምበኣርሲ ምግሃድ ፍቓድኩምን ትምክሕትናን ብኣኻትኩምን ኣብ ቅድሚ እተን ማሕበራትን ንኣታቶምን ኣርኣይዎም። ቃል ህይወት ይስማዓልና፣ ቃል ህይወት ይስማዓልና። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ኣብዚ ናይ ሎሚ ናይ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ መልእኽቲ ካልኣይ
ቆሮንቶስ ምዕራፍ 8 ኩሉ ግዜ ከምቲ ብፍቃድ እግዚአብሔር መጀመርያ ነቲ ንሰምዖ ክንርድኦ እንታይ እዩ ዝብል ዘሎ እቲ ምንጩ ምስ ብሉይን ምስ ሓዲስን ክዳንን ኣብ መወዳእታ ከዓ ሎሚ ንዓይ እቲ ቃል ከንብቦ ከለኹ ክሰምዖ ከለኹ እቲ ቃል ንዓይ እንታይ እዩ እንዳበልና ምስ ሂወትና እናረኣየና ኢና ንሪኦ። ስለዚ ኣሕዋተየ እቲ ኣብተን ማሕበራት መቄዶንያ ተዋህበ ፀጋ ኣምላኽ ነፍልጠኩም ኣለና ኢሉ ብዘይ ፀጋ ኣምላኽ ዋላ ሓንቲ ነገር ክንገብር ኣይንኽእል ኢና። ምክንያቱ ሰብ ካብ ላዕሊ እንደዘይተዋህቦ ዋላ ሓንቲ ክገብር ኣይክእልን እዩ። ተውህቦ ምህረት ለሚካኤል ወብስራት ለገብርኤል ወሃብተ ሰማያት ለማርያም ድንግል እንዳበለት ኣብቲ ቅድስት ቤተ ክርስቲያንና ኩሉ ግዜ ቅዳሴ ንዝክሮ ኣብተን ማሕበራት መቄዶንያ ተዋህበ ፀጋ ኣምላኽ ነፍልጠኩም ኣለና። እግዚአብሔር ነዘን ማሕበራት መቄዶንያ ፀጋ ሂብወን እዘን ማሕበራት መቄዶንያ ከዓ ነቲ ዘተዋህበን ፀጋ ዘለለያ ዝፈለጣ ዝዓቀባ ኣብነታውያን ኣብያተ ክርስቲያናት ከም ዝነበራ የሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ እዚ ንሰብ ቆሮንቶስ ከፍልጦም ደልዩ ማለት እዩ። ሽዑ ንሰብ ቆሮንቶስ ሕጂ ከዓ ንዓና ማለት እዩ። ሕጂ ተኸፍልጦ ዝደለየ እንታይ እዩ? ከም ዓቕሞምን ሓለፈ ዓቕሞምን እዩ። በዓላቶም ፈትዮም ከም ዝሃቡ እምስክረሎም ኣለኹ እሞ ብብዙሕ ፀበባ ተመኪሮም ሓለፈ ሓጎሶምን ጥልቂ ዝኾነ ድኽነቶምን ንምብዛሕ ልግሶም ኣዝዩ ዓዘዘ እዩ። ከም ዓቕሞምን ሓለፈ ዓቕሞምን ኣብ ቃል ኣምላኽ ኣብ ዝሓለፈ ኣብ ቆሮንቶስ 10:13 እንታይ ርኢና ነርና? ልዕሊ ዓቕምኹም ክትፍተኑ ይሓድገኩምኒ። ኣብዚ ከዓ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነተን ማሕበራት ናይ መቄዶንያ እንታይ ዝብል ዘሎ? ከም ዓቕሞምን ሓለፈ ዓቕሞምን ባዕላቶም ፈትዮም ኢሉ ከም ዝሃቡ ምስክረሎም ኣለኹ እሞ ብብዙሕ ፀበባ ተመኪሮም ሓለፈ ሓጎሶምን ጥልቂ ዝኾነ ድኽነቶምን ንምብዛሕ ልግሶምን ኣዝዩ ዓዘዘ እዩ። ስለዚ እቲ ሓጎሶም ንክህቡ ዘለዎም ሓጎስን እቲ ጥልቂ ዝኾነ ድኽነቶምን ንምብዛሕ ልግሶም ኣዝዩ ዓዘዘ እዩ። ክብሪ ንስኽርስሙ ይኹን። እቲ ኣምላኽ ዝደልዮ ናይ ሕሊናና ውህበት እዩ። ናይ ሕሊናና መስዋዕቲ እዩ። ኣቤልን ቃየልን ብነገራዊ መስዋዕቲ ኩሎም ሓደ ዓይነት መስዋዕቲ ካብ ዘለዎም እዮም ሰዊኦም እዩ። እቲ ቃል ኣምላኽ ከም ዝብሎ ንቃየል ክብሎ ከሎ ልብኻ እንደዝቐንዕ ገጽካ ከዓ መበረኸ ነይሩ። ስለዚ ኣብቲ ውህብትኡ ዘይኮነስ ኣብቲ ኣቤል ኣየናይ እግዚኣብሔር ዝቕበለለይ እንታይ እዩ ንእግዚኣብሔር ዝሕጉሶ ክብል ከሎ ቃየል ግን እንተተቐበሎ ይቀበሎ እንተዘይተቐበሎ ከዓ ካብ ሓሳበይ መን ከይክልክለኒ ዝብል ኣብ ናይ ሕሊና መስዋዕቲ ዘይብሉ ከም ዝነበረ ስለዚ ብብዙሕ ፀበባ ተመኪሮም እዮም ኢሉ እቲ ዝሓለፈዎ ሽግር ምስክረሎም ኣሎ። ብብዙሕ ፀበባ ተመኪሮም ሓለፈ ሓጎሶምን ጥልቂ ዝኾነ ድኽነቶምን ንምብዛሕ ልግሶም ኣዝዩ ዓዘዘ እዩ። ስለዚ ብናብራ ከነምፅእ ከለና ኣብቲ ፀበባ ኣብቲ ሽግር ሓለፈ ሓጎስ ጥልቂ ዝኾነ ድኽነት ከመይ ገይሩ እዩ ንከምዚ ዓይነት ልግሲ ኣፍ ደገ ዝኸውን? እታ በዓልቲ 2 ሳንቲም እንድሕር ኢናያ እቶም እቲ ዘውደቐቶ ሒደት ነገር ክመስል ይኽእል እዩ ብሰብ ማለት እዩ። ኣብ ዓይኒ ጎይታ ግን እንታይ እዩ ዝብሎም? እቶም ካልኦት ካብቲ ዘለዎም ተረፍ ካብቲ ዝበልዕዎን ሰተይዎን ካብቲ ዘቐመጥዎን ተረፍ እዮም ዝህቡ ዘለው ኢሉ። ምክንያቱ ልብን ኮላሊትን ዝምርምር እዩ። እዚኣ ግን ካብ ዘይብላ ብጀእተን 2 ሳንቲም ከተእትውን ኮላስ ብድሕሪኡ ኣብ ኢዳ ሳንቲም ዝበሃል ኣይነበራን ማለት ካብ ድኽነታ ካብታ ዘይብላ ኣውዲቓ። ስለዚ እዚ ወንጌል ዚ ኣብ ተሰብከሉ ነዛ በዓልቲ 2 ሳንቲም ዘክርዋ ነዛ በዓልቲ ቅዱይ ቅብእ ዘክርዋ ኢሉ ጎይታ ኣሞጊስዋ እዩ። ስለዚ ከዓ እዞም ቤተ ክርስቲያናት እዚኣቶም ብብዙሕ ፀበባት ተመኪሮም ሓለፈ ሓጎሶምን ጥልቂ ዝኾነ ድኽነቶምን ንምብዛሕ ልግሶም ኣዝዩ ዓዘዘ እዩ። ቁፅሪ 4 ነዚ ፀጋ ዝን ሕብረት ምግልጋል ቅዱሳንን ብብዙሕ ልመኖ እናለመኑና እዩ። ነዚ ፀጋ ዝን ንሕብረት ምግልጋል ቅዱሳንን ንዑ ከም ዝግበሩ ንዑ ዝጎድሉ መሊኡ ንዑ ዝስርሑ ተባሂሎም ተፀዊዖም ዝመፁ ዘይኮኑሲ
بجاكم من بركات كهوننا عيوها أبونا بز مقلقال قدسان كنساتف أب حبرت مقلقال قدسان كنساتف سي بجاكم زي نربحنا نبولو نتزع عيو ونقر لمينو معيو مخنياتو أتتلقنا يتبركات تردي ومي مالد قزر حموشة بفقاد أملاخ قدم نقويتا دحريقها أنا عنا رؤسهم وفايمبر كم تنحنا تسفاز قبرنا يترايا يكونن قدم نقويتاي أبزيا أسبقنا هنستوعلا سب هيواتنا أملاخ كيهابة أبا قلقلوت تدامسي قلتي في إزحلالين ندحريت كعمل لسي هيواتو قدمنا أملاخ انت داهي بقن أتينا أملاخ ذهب هيواتو نزخونا خهبو بزخونا خقلقل أي سقامني سلازي زوم زنا بيات خريستيانات زياتن قدم نقويتا دحريقها أنا عنا رئيسهم وفاي قدم نقويتا رئيسهم زوفاي لازم دحر نقويتا رئيسها وفيها بدحريقو نتزو نقويتا زوفخايو سبنت كان نزخونا نقر كتبو بزخونا قلقلوت كتقلقل أي كتسقامني هاي سلازم دحرنا أملاخ رئيسنا كي وفنا نبت خريستيان كان وفيلنا نأملاخ رئيسنا كي وفنا نزقلت كنقبر تدافتنا التفنا إنا نحلل بزحات كا عبيت خريستيان بزح زنت فوسبات بزح زنت فاسبات التفهم زتوفو انتايو هيوتهم من إجزابير كي هابو نا أقلقلوت سلازعات وإي مالت إجزابير مستوعى لها برنا زي أغطر حمشة أسبقنا نستبهل الله الدم نقويتا دحريقها أنا عنا رؤسهم وفايمبر كم تنحنا تسفات قبرنا يتراي أيكونن كابت تتصبيو كم صنحوا هواري قدس باولس مسكر اللو مالو مالت وصر شدشة نتيتوس كم تقدم زي جمرو خموها أزيز أقازي أباهاتكم كفسم معيدنا يولنا هواري قدس باولس لزوب زخون الزراربا كم تقدم زي جمرو إلو زبوغ سقوم كم زنبرة أبزقن بتباب انتا إلو زلو نزيز أقازي أباهاتكم كفسمو معيدنا يولنا سلازي معدا زليو نجر قال هاري قدس باولوس بتكبارخون بحلينا زرا آيو نجر سلازدل نتيتوس كصحف اللهم كلون نتوم نائبنت دكو نتان سنت كحدا كواي نعق عندابله نتيموثيوس كل خلو صحف خلو أبزخ أنت عايز برزلو نتيتو معدنا يلونا أنت كجبر كم تقدم زي جمرو خمو خادس أجازي أباخاتكم من كفسمو أنتي نتجمير وزلو كام معلتم جمار معلتم فلسام بل سلازبل قال أملاخ نتزي جمرو بقبو ما أنت خفسمو معيدنا يلنا مغنياتنا هواريات وكيلو نبت خريستيان وكيلو ينابعتهم كل أخ مالت قصري شوعاته قناخه بخلو بإمنة بعقل بفلتة بساعات زبلن بفقرهم نعناون كم عززكم بزيس أجازها عزوزات نمخان تتنكرون هجي ملختو ناب سب كورنثوس مالتيو بخلو يلون تايت خلو بإمنة بقال بفلتة بساعات زبلين بساعات قبل كلتي نخبر أملاخ إلنا نحلفو نهلخو جزية نهلخو قلبت نهلخو مويا نهلخو جزية جنزب كخون خيالي مجمريا بإمنة بعقل بفلتة بساعات زبلن بفقرهم نعناون كم زي عززكم بزيس أجازها عزوزات نمخان تتنكاوي كم مرح نايت إمنة مرح نايت عبد الخريستيان كم زنبرة كم زنعنا زخونكمو نعنا تراي زي كونه حلفت سلازخونا ونجيل زكفال سلازكفالناكم زي كونسي بزيس أجازها عزوزات نمخان تتنكاوي أجي كابت قندي مسحافيو ما لخت مالتي خابت قاب كهون زلوا كهون وزلوا بإمنة بقالن بفلتة بساعات زبلن لومي أربعة أنا بنفسنا عند حريقتين بإمنة بقال بفلتة بساعات زبلن بفقرهم نعناون كم عززكم بزيس أجازها عزوزات نمخان تتنكاوي قصري شمنتا أزيز بلوكم زلهو بساعاتهم كالوت نت مصراي فقرهم
ምእንቲ ክዕዘብ የንበር ከም ትእዛዝ ገረ ኣይኮንኩን ኩሉ ግዜ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከምቲ ጎይታ ዝሃበ ሓላፍነት እዚ ግበሩ እዚ ኣይትግበሩ ዘይኮነስ ነታ ሓሳብ ምስ ሃበ ናብ ፊሊሞና ክጽሕፍ ከሎ ክእዝዘካ ዝግባአንስ ግን ክእዝዘካ ኣይደለኹን ብፍቅሪ ክገብሮ ደልየ እዩ ዝብሎ ዕዳ እንተልይዎውን ኣነ ክኸፍለሉ እየ እንዳበለ ኣብዚ ከዓ እንታይ ዝብል ዘሎ ከም ትእዛዝ ገይረ ኣይኮንኩን ኢሉ እዚ ዝብለኩም ዘለኹ ከዓ ብፀዓት እቶም ካልኦት ነቲ ምፅራይ ፍቅርኹም ምእንቲ ክዕዘብ የንበር ከም ትእዛዝ ገረ ኣይኮንኩን ቁፅሪ 9 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጢኹም እሞ ንስኻትኩም በቲ ድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክንሱ ምእንታኻትኩም ድኸ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካሓሲ መድሓኒ ተበጃዊ ኢና ንብሎ ማለት ሕጂ ካብቲ ካሓሲ ንብሎ ሓደ እዚ መልእኽቲ እዚ ማለት ንድኽነትና ብድኽነቱ እዩ ክሒሱ ከፊሉ ብድኽነቱ ድኻ ኮይኑ ከፊሉ እዩ ንድኽነትና ኣጥፊኡ ናብ ሃብቲ ምፂና ማለት እቲ መድሓኒ እንታይ እዩ ተበጃውነት እንታይ ክንሪአና እታ ካሓሲ ትብል ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካሓሲ ተበጃዊ መድሓኒ ንብሎ ስለዚ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጢኹም ኢሉ ንዑ ዘይኮነስ ወሃቢ ዘእንበለ ክልኣት ኢሎም ኣቦታትና ካብ ናይ ባህሪ ወሃቢ ሂቡ ዝቕበል ክህብ ከሎ ዘይጎድሎ ክቕበል ከሎ ዘይወሰኾ ናይ ባህሪ ኣምላኽ ናይ ወሃበት ኣምላኽ ውህበት ናይ ባህሪ እዩ ኣብዚ ግን እንታይ ዝብል ዘሎ ንስኻትኩም በቲ ድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሕጂ ከነንብቦ ከለና ከነስተንትኖ ከለና ኣነ ብድኽነትካ ምእንቲ ክህብትም ንስኻ ሃብታምክ ንስኻ ምእንታይ ደኺኻ ምእንታይ ኣብ መብልዕማል ዕራቕካ ተወሊድካ ምእንታይ ኩሉ ሓሳረ መከራ ተቐቢልካ ንድኽነተይ ከዓ ብድኽነትካ ክሒዝካ ሃብታም ጌርካኒ ንህይወትና ንስኻትኩም በቲ ድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክንሱ ምእንታኻትኩም ድኸ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጢኹም በአምላኽነቱ ሃብታም በአምላኽነቱ በዓል ጸጋ ስለ ዝኾነ ዘይኮነስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሕና ብድኽነቱ ምእንቲ ክንህብትም ንሱ ሃብታም ክንሱ ምእንታና ደኸ ምዕራፍ 9 ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 8 ኢና ዘለና ድሕሪ ኢልኩም ዝኣተኹም እንተሊኹም ምዕራፍ 8 ቁፅሪ 9 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጢኹም እሞ ንስኻትኩም ብድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክንሱ ምእንታኻትኩም ደኸ ጸጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይፈልጦ እሞ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጸጋኻ ይፈልጦ እሞ ኣነ ብድኽነትካ ምእንቲ ክህብትምሲ ንስኻ ሃብታም ክንስኻ ምእንታይ ድኻ ኮንካይ ክብሪ ንዝኽሪ ስም ይኹን ቁፅሪ 10 እዚ ይጠቕመኩም እሞ በዚ ድማ ምክሪ ህበኩም ኣለሁ ንስኻትኩም ንፍቓድ ድማ እምበር ንምግባር ጥራይ ኣይኮንኩምን ካብ ዓሚ ሒዝኩም ቅድም ዝጀመርኩም እቲ ፍቓድ ክብል ከሎ ንፍቓድ እምበር ንምግባር ጥራይ ኣይኮነን ሰብ ተገዲዱ ክገብር ክእል እዩ ከይብሉን ኢሉ ክገብር ክእል እዩ እንዳጉረምረመ ኢሉ ክገብር ክእል እዩ ካብ መኒ ኢሰ ኢሉ ንውድድር ክገብር ክእል እዩ እቲ ንገብሮ ዓብዪ ይኹን ንእሽቶ ግን ንፍቓድ ኢሉ ንስኻትኩም ንፍቓድ እምበር ንምግባር ጥራይ ኣይኮንኩምን ካብ ዓሚ ሒዝኩም ቅድም ዝጀመርኩም እዚ ይጠቕመኩም ኢለ እዚ ምክሪ እዚ ዝህበኩም ዘለኹ እዩ ቁፅሪ 11 ሕጂ ከዓ ከምቲ ንፍቓድ ተዳሊኹም ዝነበርኩም ከምኡ ጌርኩም ከመዓሙኹም ንምፍጻሙን ብግብሪ ፈጽሙ እዩ ሕጂ ከዓ ከምቲ ንፍቓድ ተዳሊኹም ዝነበርኩም ከምኡ ጌርኩም ከመዓሙኹም ንምፍጻሙን ብግብሪ ፈጽሙ ፍቓድ ዘይብሉ ውህበት ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ኣይኮነን ከምቲ ናይ ቃየል ውህበት ዘይብሉ ፍቓድ ከዓ ትምኒት ኮይኑ ጥራይ ዝተርፍ ማለት ስለዚ ነቲ ፍቓድ ናይ ማሕበራት መቄዶንያ ምስ ገለጸ ሕጂ ከዓ ከምቲ ንፍቓድ ተዳሊኹም ዝነበርኩም ከምኡ ጌርኩም ከመዓሙኹም ንምፍጻም ብግብሪ ፈጽሙ ቁፅሪ 12 ፍቓድ ልቢ እንተሊስ በቲ ዘለዎ መጠል ቅቡል እምበር
بزي بلو أيكونن أزي انتاي كهبالو أزيس نبات خرسيان أيتأكمني أزيس إجزابيهر أيكبالني زبهال نجار كهلو خام زي بلو فقعد لبن تليس بتزل ومتن قبولي أملاح لعلى عقمنا أي حتى أنني برقص أبلع علي على فعق مؤمن الكدخنته من إلو قال يزولو فقعد لبن تليس بتزل ومتن قبولي مبر بزي بلو أيكونني وزرع السر سلسته معرة كخون مالتي أمبر نخالوت نرهوا نعخاتكم سببا من انت خوني له أيكونكن هجيت علامة جنزب عواز أخبلون كله نبرت عواز أخبلون كله سي نمنتا علامة أيو نخمز يوم زم الثلاث سبات كتأكم كشجريلوس نعنا بشجر كأتونا كيبلو ومنتي نأنت معرة كخون مالتي أمبر نخالوت نرهوا نعخاتكم سببا من انت خوني له أيكونكن مخنياتو كهبو خلوسي تردي يوم مجمريا فقار كهلوم مجمريا هيوتهم نقويتا خهبو بدحري خاث ذهبوا نجر نساب زي كونس نقويتا يلون كقبروا منتي إيو سلازي نحال نحدا نسببا نحدا نرهوا أيكونني قطر 10 حمشين بحان سبا اللوا نايتا قبول لكسي وين منفساو لكسي ويكا خريستياناو لكسي تبل مزازمي أرستيا كما يو بزح زاكبا آيات رفن حدات زاكبون آيات قدلن زبل صحف زلو أبز زمن زي خاا أتترفكم نتقودلو أم كمل أتترفهم كا نتقودلو أم كمل معرة من انتخون إيه زبل زلهن جي كما يو بزح زاكبا كم زتبه له إيلوز قاليسو زلو أبا يهم تباهيلو أبزن موكستات ندهر أبزيات أو يغنانتهم ترى وزلهم أبزح يمصي مالتي بفلاي جناب أبزت ساعات كسر 10 حموشين ينازل لنا بإجزابير أتمنى كزنم كله نقهو كم زي نايزة عدر فراف في سنة ونبلو خمو يتمنى رقيفو زحدر وقحتا زنم كم دل يوم آريم يوم زمزو قومور زبها المسفر نيرو زابير زهاو نموسي آريوم نتمنى مسمسو بموسي سفير بمبت مسفر يزحلف مالت عجب بزح عكيبهم تمزيوم نايتا مسفر ملئتي إزغو مليو يفسسني حيدة اندحر عكيبهم كا اتقومر فرقا يكونن سلازي عابي مستير زلو بزعبا نقرة تسبيتن نقرة ملكوتن تقلز كله عملقات زمن قويتا إس كريستوس عب كرسل دينا قدس دنجل ماريام كحدر كله كرسل دينا قدس دنجل ماريام عيس أبابون عب كرسل دينا قدس دنجل ماريام كحدر كله ببحرية ملكوتو كرسي أدينا قدس دنجل ماريام أي وصنوني لازي حدث زا أكبا آية قدلن أتو بزح زا أكبا آية ثلاثن أبزي زمن زي حجي تترفكم نتقودلوهم كمل اتترفهم كأن نتقودلوهم كمل معرة من انتخون إلي أزبل زلوهم أب كله أقلقلوت نقبرو أتنحنا نخالوت نقلقلو قودلوهم يمل تنقالوت نعنا زقلقلوها قودلونا يمل من مللا كريستياناوي هيوت من مللا إيو بفلاي زناي إذا ساعات 10 شجن تملشنا نرأي موت مستير أو زلو كل جزء قدس بيت خريستيان قاموا ورقي مسفرت لمنا نبلتي نقو تمسجنا مالت قطري 10 شوعتن جناخة تيتوس معدنا سمعوا بعل ساعات كوينو بجزاء فقادو نبخاتكم زخدمه سلازنات من انتخاتكم إله من انتخاتكم إلو قبل لبتيتو إذا ساعات زي هدر أملاخ سبحات يخنوين قبل علي معيدنا يولنا تزي جمرو نقر كم معلت مجمار معلت في السلامي مو نتتونة منسي معيدنا يولنا مخنياتو أبكرت يسدى حادوكو خاسي
أقل تخشي ميلو إبسكوبوس غيري زشمون دحراي كنرينا جناخ خمت معدونا سمعوا بعال ساعات كوينو يو بجزء فقادونا بخاتكم زخدمو سلازي ناتم انتخاتكم إلو قبل بتيتو زي ساعات زحدر أملاخ سبحات يهونو كل جزء أب كريستيانا هيوت السخان نفعتي أخي السخان نفعي خاص نفعي السخان نفعتي زي كونس إجزابير سأجو أب أصل الزحدر إجزابير سأجو أب أصل الزحدر إجزابير سأجو أب أنسل الزحدر حجت أجابا باملخونا هذا قدس باولوس سلازي ناتم انتخاتكم يلو قبل بتيتو زا ساعات زيازة حدر أملاخ سبحات يخونو نتيتو خاء أمسجين يلوهم مخنياتو نتم عدنا سميعو سلاز قبره نتيتو خاء بتعمي مسجونه كما يكون نزبل زلو مالد جن اتوعلتو نامنا نانا أده جنا خاتيتو معدونا سميعو بعل ساعات كويني بجزاء فقادو نبخاتكم زخدمو سلازي نتم انتخاتكم يلو قبل بتيتو زا ساعات زيازة حدر أملاخ سبحات يخونون قصري أسد شومنتا مسؤول نتي أكلات محبرات بونجيل تنادحو سديد نلنا من يزحاو زخجل سويس أنيحو نجزي يوجن منتي كين رسوع منتي أكلات محبرات بونجيل تنادحو كاب شمو مسوع أزق السلزي إذا معارك زي يقبوا أصل الزهون هوري قدس باولو شمو سلز تفوق يكونن نتا أبكلاتن محبرات بونجيل زتناده هاو سديدنا لنا وزرع عسرت الشعته እግዚአብሔር من تخبرن فقاد لبنا من تخرئن بتنحنا نقلقلو زلنا صقا نسو مسانا خزور إلن اتن محبرات حاري أمبر ازي تراي ايكونن سلازي دلي وي سلازي دلي وتراي زيكونس بتن محبرات تماريسو تواداديرو بقوع كوينو ترخيبو ازو وكلنايو إلن تن محبرات كم زمرزو تسرار حقباب عبتي انتاويت بيت خريستيان زنبرة سرارها يزقل زل هوريا باولوس لازي هوريا باولوس دا انتاي قرليو كم زغيرو زمس جنازلو منيو كيب المنتي اتن محبرات حاريو انبر ازترا يكونن فقاد لبنا من تخري بتن احنا نقلقلو زلنا صقا نسو مسانا خزوريلن اتن محبرات حاريو انبر ازي راي يكونن سلازي اتي مرچا غلغلتي مرچا بوردي مرچا سبخا غبا زبل كابتنتي زمصاي مالت بيت ክርስቲያን ተختلو علامات ስለዝገበርዎ ወይ ሓድሽ ነገር ኣይኮነን ማለት ቁጥር 11 ኣብ ቅድሚ ሰብ ከኣምበር ኣብ ቅድሚ እግዚአብሔር ጥራይ ዘይኮነ ንሰናይ ዘበለይና ንሓል ዘለና እሞ ብዛዕባት በአገልግሎትና ተዋጸ ብርኩት ገንዘብ ሓደ እኳ ምእንቲ ኸይነቕፈና ንጥንቀቐሉ ኣለና حساب ገንዘብ ኩሉ ግዜ ተነቃፊ እዩ ቅድስ ቤተ ክርስቲያን ከዓ ኣብ አገልግሎት ቤተ ክርስቲያን ዝመጹ ብፍላይ ከዓ ንብረት ቤተ ክርስቲያን ዝሕዙ እሩም ጠባይ ዘለዎም ኣብ ቤት ፍርዲ ብምጥፍፋእ ገንዘብ ኣብ ቤት ፍርዲ ተኸሲሶም ገበነኛታት ኮይኖም ዘይተረኽቡ ኣብ ገዝኦምን ኣብ ስርሖምን ኣብ ስድሮኦምን ኣብነታውያን ዝኾኑ نحد ناي مست عمل زلوا ناي زروت عمل زلوا ناي بمتان عمل زلوا هدري ناي بيت خريستيان ناي تبوني خايل سلازي هاري قدس باولوس بزعباتي بأقلقلوتنا التواسع بركوت جنزب هذا قام انت خينا قفلنا نتنقلوا لنا أبي انجيرمو من تأمع علمو كيبل بقلسي هاري قدس باولوس أبتقزيته مالت كم زحجي ناي حساب أجابات كي معبله خلوا أبتجز يتجن هاري قدس باولوس بزعبات تواسع جنزب نعنقفات مخنيات كي كونيلو سلازي جلوس النت كم زدلي أب حسابات جلوس النت كم زدلي أب بتخرستيان تمهر مالت قطر عسران كلتن بزح ساعن ببزح نجارن ساعات كم زلوا زمرمر نايو عجونا أباخاتكم بزح أمنت سلازلوا اتبعال عبي ساعات حاونا مساتاتهم سديدنا يلن سلازنا تزتواس بركوت جنزب كابتهم حزب تواسيو ابتزقبع من تخبصح امونغو خي التفافا
بزي مخنيات كا سبات أقلقلتي وهبتن تقبلتن كينقفو مأنتي بخمزز مسألة بزعبات بركوت جنزب حدو كام انت خينا قفنا نتنك قالوا لنا بزحات أبيت خريستيانات أب جنزب ميكاب نفعات كوينن تنقوقات كوينن جنزب أب محدارن جنزب أب قبر معالن أب كند نبرخات زخون نمرقم نقياقا نمفل الله نعقرقر زخون عيننا زريو زننا سمع زلنا ناي تاريخ ناي عداقا مستيري مالت سلازي هواري قدس باولوس بزح ساعن ببزح نقرن ساعات كم زلوا زمرمرنايو حجونا بخاتكم بزح امنت زلويل مجمريات المحبرات حرينو نساتهم مرميرون كا بقوع كم زخونا رخيبومو أبخاتكم بزح امنت كم زلوا أبتم زسدهم زلوها أني أمون زخونا سب مخانم هنياتو نوزحات سبات كي عنك باتي تواسع جنزبيل يتبعال عبي ساعات حاونا نساتاتهم سديدنا لنا وتر عسران سلستن How do you know? I got the message. Maybe you'll get it. بزعباتي توس انتو غنخا نعاي بصاي أبخاتكمون متعايتيو بتوم حواتنا انتو غنون لأخات محبر كبر خرستوسن يومين بارسي بمجهاد فقرهمن تمكحتنا بأخاتكمن أبقدمي إثن محبرات نعاتاتهم أرئنا يوم سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ናይ መዝሙር ግዜና ኣኺሉሎ ንመዝሙር ዝተዳለኹም ምልክት ግበሩለይ ሄቨን ተዳልያ ኣለቡና ሕራ ሄቨን ጓልና እግዚአብሔር ባረኽክን ሓለኹ አሜን ክብረ ቅዱሳን እቲ ክብረ ቅዱሳን ክብረ ቅዱሳን እቲ ክብረ ቅዱሳን ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ክብረ ቅዱሳን ስለዝኾንኪ እኔ ምስጋና ይግብአኪ ዝወለድክልና ናይ ህይወት ማና ዝናብ ዘለኪ ንሽተይ ደመና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ትሕትና ፍቕሪ ጸጋ ውህበትኪ ጥንሲ ዘዝልል ሰላምታ ናትኪ እሳት ወሊድኪ እሳት ሓቂፍኪ ኣይወግሕን እዩ ከይዘመርናልኪ ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ትሕትና ፍቕሪ ጸጋ ውህበትኪ ጥንሲ የዝልል ሰላምታ ናትኪ እሳት ወሊድኪ እሳት ሓቂፍኪ ኣይወግሕን እዩ ከይዘመርናልኪ ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ናይ ፀሓይ ምውፃእ ምብራቕ ዝኾንኪ ትዓቢ ብርሃን ወፅዩ ብኣኺ ኣይፅልመትን እዩ ከቶ ሂወትና ወድኺ ከሎ ብርሃን ፀሓይና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ግሩም ሙዳየ መና ሰአሊ ለነ ሰላም ለኪ ተማህፀነ
بكيرا نتشي نيرك بيا مثل والدتشي سماي ومدر يا ود سوتشي مراي منا قروم مداي منا قروم مداي منا مداي منا قروم دايمنا قروم مدايمنا. غريتا متقرية سنها زماري ملاقت يسمع لنا يبين قالنا كبرى قدوسان إيتي كبرى قدوسان مدايمنا قروم مدايمنا እንዳበለት ያኽት ዘምረልና ጸኒሓ እቲ ክብረ ቅዱሳን ዝጾረ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሙዳየመና ከምታ ኣብ ቁጽሪ 14-15 ዝረኣናዮ እታ መስፈር ኣብዚኣ ማለት ብዙሕ ዝሓዘ ያትረፈን ሒደት ዝሓዘ ሙዳየሞና ሙዳይ ማለት መቐመጢ ማለት እዩ منها خمسين ريو مدايمنا جمور مدايمنا جمور أب تقريني أنا مصحف قدوس جمور سيت هوسيين جمور إزمس فرنزي نخلتيو جمور يلو وزلو مالتيو أب إنجليزي نياجن اتحاد جي كل كله اتحاد أو إلي إزي جمر أومر إلي جمر مالتي سلازي مدايمنا جمور مدايمنا هذا تاريخ زي انسيز زلل قبل كله خلنا نذكرينا امكرسا مو ايمرو سجدك على اب اذن سمايبل ادينا السابيت نهو دمص سلامتا خمس سمعس اتحصان بحاغوس اب كرسي تسراسره دابلتي اتغلصو سيفي حتي مزمور حبتنا زمرتو مسي زلنا غزي مدايمنا غمور مدايمنا نابلت ياخذ زمرلنا صنيحه سلازي እዚ መዝሙርውን እግዚአብሔር መስገን መብዛሕትኩም ትፈልጥዎ ኢለ ይሓስብ ነዚ መዝሙርና ምስቃል እግዚአብሔር ከመይ ጌርና ንተሓሕዞ ናባኻትኩም ዕድል ክህበኩም ሓንቲ ዶክተር ናቦና ኣራይ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ቁጥር 42 هو عند ضيع انا نظرات حبتنا بعبي دمصي عاو إلى بلد نسخي كاب أنستي برختيخي فركر سخون بروخي تعبير مسكن هو كاسلياسكي عبادياتا يا كويتاي ناباي كتمصي إزي خابي يكون لي قطر 4 كنت إنه دمصي سلام تخي نسمعكم أب كرسي حصان بحاغوس تسراسره እግዚአብሔር መስገን ቃለ ህይወት ይስማዓልና ስለዚህ ታሪክ ዘይፈልጥ ሰብ ጥንስ ዘዝልል ክብርህ ይብል ከሎ ታይ ማለት ዘይክርዶ ይኽእል ማለት እዩ አራይ ካልኦት أبونا كم يمسيهم كلهم እግዚአብሔር መስገን وين كان سبت زيلي أب لوقاس معرف كلته 10 حدم بحن سبين زلا إثم الأخ دما أنه لومي مدحاني عبد داوود توليد لكم سلازلو نسوخ كريستوس بيتايو نخلو هزبي خون عابي حاجوس بسركم اللهم أي تفرحوا إذا 10 من مساعات خيدة ملكت دما إزي يكون لكم أب مبلعي مال بعلى بعد تقليله هز عندك إسو كترخوي إخوم بلو قال هيوت يسمع لنا هيوت حبتنا كمون رزنت حبتنا أب زساعات معرف 10 شديشة قدر 10 شوعتن 10 شومنتن ደቂ እስራኤል ድማ ከምኡ ገበሩ ሓደ ብዙሕ ሓደ ከዓ ሒደት ኣከቡይ
بغمور دما سفرو اتبزح زاكب ايترفن اتحيدت زاكب خا اي غدلن نفس وكف اتبلعو زاخلو اكبي مخنياتو اتي زي مترفيو ناي صباح املاخ مخانو كمهروم سلا زدليه اتي زي مغدالخا እግዚአብሔር زي قدلون زي قدل املاخ مخانو كمهروم سلا زدليه يردوم اينبرنت تاريخ قال يوم حابي يوم يحضروا حسيخو يحضر بزح التاريخ تملشنا انترينا سلازي مدايمنا قمر جو مالتي قمر مدايمنا قمر مدايمنا الرأي كالوت الرأي سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናብዚ ናይ ሎሚ አርእስትና ክርስቲያናዊ ልግሲ ይዝብል ክርስቲያናዊ ልግሲ ምስቲ ህያብ አምላኽ ክርስቲያናዊ ልግሲ ምእንቲ ምስትና ንዓና ተሃብትም ኢሉ ድኽነትና ከጥፍ ኢሉ ሃብታን ክንሱ ምስ ድኽነትና ዝተተሓዘ ድኽነትና ንኽፀውር ድኽነትና ንኽጠፍእ ድኻ ዝኾነ ብባህሪ ሃብታን ክንሱ ሓደ ካብተን ቀንተን መልእኽትታት ቁፅሪ 9 ማለት እዩ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ንስኻትኩም ብድኽነቱ ምእንቲ ክትህብትሙስ ሃብታን ክንሱ ምእንታኻትኩም ድኻ ኮነ ይብል ማለት ሓራይ ምናልባት ደንጊኹም ዝኣተኹም እንተሊኹም ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር ካልኣይ መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 8 ኢና ክንርኢ ኣምሲና አርእስቲ ሐዋርያዊ ክርስቲያናዊ ልግሲ ተኻላይ አርእስቲ ከዓ ቲቶ ንቆሮንቶስ ከም ዝኣተወ ወይ ዝተለኣኸ እዩ ዝብል ስለዚ ብዘናይ ሎሚ እዛ ኣስተንቲነ ንብሎ ወይ እውን እዛ ኣይበረህን ንብሎ እንተሎ እቲ ግዜ ናይ ጉባኤ ናብ ጉባኤ ወፍዮ ኣለኹ አቦና ምንጌታ ቃል ህይወት እስማዓልና آمين آمين نخلنا قال هوتي يسمع لنا ما ذا قدسان حبتنا امين انا ساعتا دستنتن كوال ابدانا حدري دبلكم ناسي ادرس صحف زيت دلي قال تراي مخانا قال እግዚአብሔር ከዓ በቃ ጥዑምን ዘይሕሱን ዘይልወጥን ዘይቅየርን ቃሉ ኣብ ቃሉ እሙን ዝኾነ ሕጂ ወለድናስ ኣርኪብናሎም ኢና ዝዛረባ ከለዋ በዓለ ደይ በዓለ ቦይ ገለመለ ድሕር ደኣ ንሓደ ነገር ክዛረብዎ ኮይኖምሲ ከምዚ ብፅሑፍ ገለገለ ይኮኑን ዘረክብዎ ነይሮም ሃይ ደኣ ሕድሪ ኻይለካ እዛ ወረቐት እዚኣ ናብ ወዲ ኣብፅሓለይ ሕድሪ ኻይለካ ኣብ ኢዱ ክትህበለይ ሕጂ ትሰብ ከዓ ማለት ፅቡቅ ግዜ ስለ ዝነበረ እቲ ሕድሪ ኣነ يذكرني احواتي تقاللت نيرمسي دبدابي قال ساداد الخلو بحدري زبطحم زنبره يذكر يا معناتي حدري اب ايدوم كان زبطحم ويدك انكري از خدا ويقال بستفعل لي ملك امتشم اتنا حدري حلي واسب ولا سودان ساعته وديوم قال دبدابي يمص معناتي بحدري سكا حدري امينو بتدبدابي اب ገዛ ሃየምፃልካ ማለት ነው ወለድ ሃየበልካ ዳይና ይደቃ ሕጂ ኣብ ዝኾነ ጉዳያት ከዓ ሕድሪ ይለኪ እንድሕር ኢለንሲ ሕድሪ ሰብ የብፅሕ ከም ዝነበረ ብሓቂ ፅቡቅ ጥዑም ዝኾነ ማለት ሕጂ ግን ኣብዚ ዘመንና ናይ ክሕደት ዘመን ስለ ዘለና እቲ ኩሉ ነገር ዋላ ፕሩፍ ተለካ ዋላ ናይ ወረቐት ከማን ብዙሕ ኣብ ናይ ምትላል ገለ ዓይነት ይዘለና ትግዚ ዘለናዮ ማለት እዩ ስለዚ ኣብታ ናይ ሕድርስ በቃ ኣዚና ሕድሪ እንድሕር ኢልካ ሰብሲ ኣብ ዝኾነ ፅኑዕ በቃ ብሕልፊ በቃ እሙን ማለት
بقى أبتي أنا حساب مقله قلت صوت عنيكم نيركم كتكون كبزلك أرزقونا عينة حسو توهابو تركبو قدايسي بحدر أصنيعك أفزمن كوتو قدايك كم تبصحو بقى شتو خم تبصح كم زلك مو هزيا تقاميت كوينا فستنتنا تاني حبز عبا حدرس نزقونا هيوتنا بحدرس تركبنا ناي كلنا هاجر ناي بتكريستيان ناي امنت أبزخونا عينة قداي هالو حدرها صنع مخا مس أملاك زاد حاجة قداي ناي حدر حسود ديكونس حدر ناي حقي زي حاجة خون كم زلوت هيوتنا إلي حسرات أني هي هذا هو تسمع لنا حدرنا خلنبر آمين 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 مع ذاك الدسان حبتنا نصبغ هي هستنتينكي ولدنا أنت يا مزبلو أصبغ زبلو أيخفئ أن برز أغمت زبلو خا أيتفئ بلو مالتي كساب كنديو تحدري هدري لغا حيكونن تلقوها نجار حيكونن كمزي صبغ جرا قليسات حبتنا هدري هوتون كحاتة تخيلي نتي هوتو خفل الله يخيلي الكات تأمنو سبيها مع العلامة الكا أخاختبو خمس بحبتنا زبولتس هذا ورقة بس كم أبت جزيتي اتورقة زحد أنت تتحيد هوتون كتفق خيلي مالت نزف اللي خا نتحدري زقبلو مالت سلازي كمزي سلازي خونس مستقامنا بكمزي دربيو سلازي لغا حيكون نستلقى حكاية سب تزلقى حكا هبني تيلوس الرأي سريحة خبكا خطولو تخيليها حدرقن عيتن كفني مالتي تسب أبينا الساعات جزي أبتا بأمنة قميتو أبتا زدليو ساعات ما أسيا كي حتى كاس لزي تفلت أتي بعال حدري لك أبتا دليل أنت النبردي تنجنزب دي خبل كله خالو يخون أمونات كن كون هاري قدس باولوس نتيتو خبلو خلو أب كلاي تيموثيوس معرف كلتن تايدبل عدن كلتن بحنس أب كم ببني أتا وديم بارسي بتا أب يسوع كريستوس دلوس أقادل دل إذا أب كن مبزحات مسكر كاباي سمع خير دما نخالوت كمهرون إذا كألم أمونات سب حدري هبوم بلعناتو زبل كايو تقبري زحات تحتتوك فتصمي عن زبل كايو يخات هبومو سب بإمنت ينبر كم زنبرة ولا دناها نز حدر زبهال كبلو خلو أصبق زبل كايو زبهال نتاعي أو رايكا سبا يكون سبيتي أبتي قدايا تابز قبرلو أبوشاته أمقبي أمسته وزارة خستلوا مستبهلن السن كمرحو أبتي داس وين أبوداس زبهال نبوملو نايتي مدب نعو أركيب كان السيوزة تقبرو مالت حجي تايلوم أصبق زبلوه أيخفئ أقمت زبلوه أيتفئ لهم سلازي أمونات كنكون كابتي أمعالت فردي نحتى تلوخا بحيدة أمون كون كاي خامو أبوزح كشمكايا بحيدة أمونات كون كمي خامو أبوزح كشمكمي بحيدة أمنت كون كي خامو أبوزح كشمكي سلازي أبحيدة زي تأمنسب أبوزح كمن كشيم سلازي كيل ناي بحق زي حدرزم مسكال وانجيلات تحايزنا كان ريو أبوتاتنا هوريات كأنزيو ما بتكزيتي أتي بزعباتي بأقل قلنا تسعود تواصع بركت جنزبيلو هذا كم أنت كي نغفنا نتنقلوا لنا جمر قبل كله بتم عدة المقبع قرقر مستجمرة نحنا على أملاخ قديفنا أبزخنا أي قباني لهم نعوز عليو شوعات تدياقونات مريهم نتعقرقر شعني شعفاتهم يا أبوتاتنا هوريات مالت قال هي وتسمع لنا ما ذاك لسان حبتنا الرأي كالوت آمين سلازي زلنايو زمن كا أتي بسنك زحدر زي بسنك زؤمن النت زي بسنك زجباب زي مهلاو أتي بتخريستيان جنزب مسان زي كونس باتيك زي عبير ذهبا جنزب بقبو بزي بالتقامة بوديقاتو زلا ناي عداقا مستير سلا كوينو نريو سلا زلنا مزرا بايد ليوني مالك سلازي كمي قرنا بهوتنا بتاقلنا أبهوتنا أمناه نخون نقزار سنة كمي قرنا أمناه نخون نحادارنا ندكنان
كم يقرنا أمونات نخون أبصرحنا كم يقرنا أمونات نخون أبيت خريستياننا كم يقرنا أمونات نخون أزيت ما لختمو عاب نجاري خي أستنتينكيك عليه هو تسمع لنا ما أزاك دوسان حبتنا الرأي نخالوت عدل كنهب أبزنا يلومي كريستيان أول قسي زبل ويكهوا تيتو ناب كورنثوس كمز تلا أخاب زبل أرستنا إذا أستنتينا نبلن تلي أبونا أنا هو تاني اشتاك فتن ندحر سواتي الرأي هو تحبتي كسلي وركتي كستنتنا خلصي كل جزء ثانك يو زي ما أزح الجزم تعتا بتعمي نقولها نبري تماهرنا لا بتعمي هذا لايكم زخونات حضرنتي أمنتن ثانك يو أبونا هاتو بجاركم قليسكم لنا أنا حتى 4 سي كتاح حزن دالي كل جزء هم تطولوا ناسي نعنا خنتايو ندياتا تمرت كل جزء أبزاني 4 سنزي تسجازن نحبرت مقلقالن قدسانن ببزح لما نالموننا كمتي زغلتكم لنا تناتم ايديانا قلقلتن سي ناتاتم ترديوم نبرس بعلاتم ندالمونو እቲ ገልግሎት እንታይ ምዃኑ ስለ ተረድኦም ንኣምላኽ ከም ምዃኑ እሞ በረኸት ከም ዝረኽብሉ ፈሊጦም ኢልሙኑ ነይሮም ባዕላቶም እንታይ ኣሎ ክትሰርሕ እንታይ ክንገብር እዚኣ ንዓና ሕጂ ኣብዚ እዋን እዚ ክንገብር ኣለና ንመሃሮ ኣለና ብጣዕሚ ኣድላይ ኣከስተንትና ፀኒሓ ኣብዝናህና ሕጂ ክሰዋዕ ክሽንናታ ገይራቶ ከምዚ ኢና ንብልኖ እቲ ንኣምላኽ ከም ምዃንስ ንርስዖ ኣብዚኣ ብጣዕሚ ትገልፂ ከስተንትና ፀኒሕ ምስቲ ሕጂ ንሕና ዘለናዮ ሕጂታት ሽዒት እውን ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ንስኻትኩም በቲ ድሕነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታማት ኮይንኩም ምእንታኹም ደኸየ ሕጂ ኣብታ እዚኣ ንዓና ሕጂ ኣብ ماتيوس وين ريفرنس جبراي ماتيوس عسرة ماتيوس عسرة ودسب دما كجلجل هيوتهم انت بزحت بجع خحلف مبر كجلجل ويلو اي متسنك قبل النبي نحن سي نقنجلجل اي كنا نمتسينا نبزحت كنا جلجل كم تنسون عنا زحلف لنا زمتلنا بخوم او إزمهرنا زولا بكل زخونة سرحنا سي نعوء نسب كم زي كنا مو زي أخستنتنا تسانيحين عناس أبونا حقستا تبروني بحلف بزنا هنا حبرة سب بالطعم دلايت كوينا ترديات بلاد النزي أما ساخر بلاد اللي استنتنا تسانيح thank you أبونا قال هو يسمع لنا هو حبتنا هوري قدس باولوس سبو غيرو قليسو كم تحجي ختستنتني أسألختي أقل قلوت كابي إزي جمر اندحري الناسي انت عايز بالزلو الدم نقويثات دحريقة أنا عانا رئيسهم وفايم بريلو مالتي بفقاد أملاخ الدم نقويثا عيس كريستوس مالتي اتا ناي كله أقلقلوتنا مستير هيوتنا نأملاخ انت داهبنا أقلقلوتنا نأملاخ انت داهبنا يو أب تحتي أب لعلي أب زخونا يخون كنتات مسبق ملسم مسحماق ملسم زخونا يخون مخنيات أي كن عنك أثنينا مالتي عجي نزار عايزيا كم تهيوت حتنا زبلتا زا أنا زقلقلو زلوهن أملاخ إلي زقلقلو نحنا نقلقلو ساب زيكو حقوس خيالي دس زيك بلو خيالي نحنا قن عقمنا حلينا كمالتنا خوينو أزيز قلقلو زلو خوزي نأملاخ بحك بلو هيوتي هيبه إلنا ندهر نقبرو خينا تحقوسنا نقبرو إجزابير بدكو غيرو خقلقلنا خلون نتز توهبلنا خبري
سب تسفا يدليو زلا أخسب تسفا يدليو الشختا يدليو موقوس يدليو زابير بارخك زابير يحلخي زابير يحلفلك زابير إذا عينت زي بقى زخفل نجاري مالتي زغا كن لهم دعاء بنجار مالتي متبع زبهال بتعمى قداسي مو قال هيوت يسمع لنا سبق يخستنتين كي هيوت حابتنا الراي كالو الراي كالوت الراي فروينا حابتنا أبي مركز عن حادثة كوافتا أزرخ كلتس زاوير أملاح سيل على مناس كم زي فتننا إيه أستنتينه معناته كل جزء بهوتنا شجر خقات منا خيلي وخانا خقات منا خيلي لين كيني جاجو معناته دحر مكة راح الحمد لله كنت أقبل لنا بتسبع كم تعنتي ما أزحفتنا ببلته حجري أملاحسي حجر انتايو امنت فرحات أملاخ مهرنا امنت أملاخ ون مهرناي زغل الشجر مثل الحجر فرحات أملاخ زي اللي مرتا حجري عي تغير سن كم آي لأزل تحجري كنت مناك قدم فرحات أملاخ زنابرم يقبروانيرم حجر لنا فرحات أملاخ زو حد ناينا ندفرو زلنا مالتي تنكرمو كله مصحف ما كببون قام يبلي نخلي جزء اللو يزول لما كرا جزء اللو نحاقوس جزء اللو ما زي أستنتينا يا حاني نتعامل سبوق استنتين كفروينا حبتنا مخنيات نحنا انتعينا نبل كم زخ قبر حاسيبه شاقير إن خمزة قبر حاسيبه ساقي من بفلا إلو مخانا من كم قلباب نتمق ملوها جزين دي حميق وحماق جزين دي خوينو ندابلنا ببزح مخنيات ناب تسناي نجار نخين سعد لنفسنا بعلهنا نعقتاينا أبزياجن كم تزبلك أبو بزح سبب تمكيرو ميلو مالك إذا سبب أزجن زيادة عيم بر عنك فاتها يكونوا من مالك مخنياتو كم عقم من حلف عقم من بعلهاتهم فتيون كم ذهبوا أتذهبوا أزنبرو ترديهم مالك توس قيسهم تدفيهم تباهيلهم نخستو دسك بلو هاي باز قبرو هاي باز قريلو تباهيلهم زي كونس بوشتهم بعلهم فتيهم من مخنياتو أملاخ حقوس وهابي نقدمينا لهم أبزغ مينا زلهم عرفكم رئينا أملاخ حقوس وهابي إزفتيل أنقان دو أملاخ سبون ذهب كاسب بمقروم رام انتهي بكا قصص أويق انتهي بكا دس هاي بلكاني مالتي سوسلا زخوني انكا أولدنا كافتفتو فيتو زبلو مالتي كابت زهبو هيا بس قص بروح قص إلهم امسكر اللهم الله خيلو ببزحت أبابات همكيرهم يقولوا يعموهم ترفرخ يبهم كي بحالك حالفة حقوسهم من الكزخوانا دخلناتهم من نببزح القسم أزيو عزيزي سلازك زابير مسجن تسأل مخمس خلو ندك أملاخ قبلهم كعبيهم يلزمس اتيوم ناي أبوتات انتهي أمزبلو مشلا عفونسي أبحاوي أمقلو حريرو دقالا خون أمقلو حريرو خترف زي كونس نخا عمبي بيخاب حاو تأتويلو مالت لكعكم خا سببان مكران ندحر كم فقاد أملاخ بصورة أملاخ ندحر صيرنايو مكران شجرن ندك أملاخ نأمنتي كم كخوب يزخل عم مالتي كم مبرهتي يزخل عم مو عاب نجاري خستنتين كفروينا حبتنا قال هو تسمع لنا الرأي كالوت آمين كالوت هذا جزء يأمرنا سيطان كشفته خله نحنا دا خابتهم تقبلتم بر ما أسكابتهم وهابتو خينا
نحنا دا خابتهم زقلقلون بقر معاسك أقلقل تخينا كوم زبل تاشمي يمسيو مالتي جن عسرو مثل بعدنا حتى ملش نارينا جزا خسرح كله جزا ختكل كله هدمو خدبدب كله ولا بتهم بعد ما زدفو ولا أزوار كسكم أي خالو ولا حمد كسغرفو كسكم أي خالو جن إيدو ماوسيوم بزنقوم بترم حزوم أجهم أجنا خبلو نتي كساب زود أن تسرح نتي زسرح حساب تسفاه بو خمرحو كالي بزي أكبر بزي أخم زي أخون بزي أخم زي أخون كبلو بتعمم مالت سلازيسي كلنا نقلقل كلنا خا نقلقل كلنا نوهب كلنا خا نهب بزين تتردينا عبنا قري عبز بزي حق زينا جن مالت كابها جمير كمالتي أبتا دقة سلام ناس تراي سبات مسيون كقبولون اندحر صبخوي ناسي قال ساقمان له مالت سلازي أنا خا الطويل زقلقلو لقزيه كم زلون نفسي سخ نقرأ لنا مالتي قال هو يسمع لنا فروينا حبتنا حراي كالوت زستنتنايو كمون أبز معرف زي ترد الناس ملأخت زي ترد عنا انتلي أبونا سبت زي اللي حنتي مسك تحجزن دليل اللي خذي أقرتي الرأي كسل هو تحبتنا أي إشي ملك هاي رأني زله إشي أبتا قصري عسران حدنسي كم حتى يكون ترد عن اللاجن قرتك بتعمل دلايت كنا تردي أتبرئ بالدليل يابزي حجزنا أب المسب كم كأ إمبر أب المسجى بهر ترى زي كونه نسنا يزبلئنا إن حل يزولنا مو بزعباتي بأقلقلتنا التوسعي بركض جنزب حدا أقام من أنت خينا قفلنا نتنقى قلونا حزيا بالطعمي كم تعنتو يتمهرنايو امنتي حدران امنتن انديو كلاسي نابيات خيد زيرا حجابتي ناتا ريفرنس خلوه نايزا عسران حدنسي أب إفسون حمشته كسرت حمشته 16 امبارسي كنياتو كفو يو أمو جيزي عديكم كم لبامات امبر كم عياشوك زي كوني خمي بتنقاقي خم اتمال على سو تملكتو حجس إزي أصعب جيزي خمس حجة نحنا زلنا جيزي بطعم وخفيو كنا مال على سكالناسي بدن بتتنقيقنان بتنقبر فليتنان كنمال على سكم زلنا يمهرنا اللبسي الصغير الناسي تراي من ملاس زي كونس جيزيس كن عدق علنا جيزيس كن وسد علنا هدق نبل علنا يلوسي أبزي أقول في كتبره لنا معنا تدلينا إلى حسيب مو نزح الجي እግዚአብሔር መስገን በሐቂ የድልየና እዩ እዚ እቲ ገንዘብ ምስተዋፅአ እንድሕር ምምሕዳሩ ዘይለለይካዮ ዘይተረዲእካዮ ኣብ ክንዲ በረኸት ንመርገሚ ዝኸውን ብዙሓት ሰባት ካብ ክንዲ ብኡ ዝባረኹ ብቆሙ ይጠፍኡ ማለት እቶም ዘለዓሉ ጥራይ ዘይኮኑ ዋላ እቶም ተላዒሉሎም ዝሓሚውን ክጠፍኡ እዮም ካብቲ በረኸት ማለት ሕጂ እንታይ እዮም ኢሎም ቅዱሳን ኣቦታትና ቁሱን ክትከውን ግሉጽ ኩን ኢሉ ግሉጽ ክትከውን ከዓ ቅኑዕ ኩን ቅኑዕ ክትከውን ከዓ ህርኩት ኩን ኢሉ ማለት ሕጂ ካብ ውሽጥና ጀሚርና ይዕበይ ንኣስ ኣብ ገዛና ካብ ውሽጥና ንግልና ምስ ሓዳርና ነእትዎ ነውፆ ብግልፂ ነገር ዝንዝናብ ፅና ዘለና ዝነብዝም ዝኸነውዕለ ኢና ዝንዝናብ ዝውዒሉሎ እንድሕር ግሉፅነት እንድሕር ዘየልዩ ኩሉ ግዜ ሽግር ኣሎ ኣብ ምንታይ ኮን ኣውዒልዎ ኸውን ኣብ ምንታይ ኮን ኣውዒላት ትኸውን እንታይ ኮን ጌራቶ ትኸውን ሕጂ ካብታ ህይወትና እያ ትጅምር ማለት ኣብታ ህይወተይ ማለት ኣብ በዓልቲ ቤተይ ከይበፃሕኩስ ኣብታ ህይወተይ ከለኹ እዚአን ንብለን ዘለና ማለት ቁሱን ክኸውን ይደሊ ድየ እወ ቁሱን ክኸውን እንተደኣ ደልየ ግሉፅ ክኸውን ኣለኒ ማለት ግሉፅ ክኸውን እንተኮይኑ ከዓ እንታይ ከድልየኒ ቅንዕና ከዓ ከድልየኒ እዩ ማለት
ስለዚህ ዘይ ንቡር ስራሕ ዝሰርሕ ሰብ ንሓዳር ይኹን ንኻልእ ሰባት ግልፂ ክኸውን ኣይክእልኒ ምክንያቱ ከሳር ከጣፋፍዕ እንተኮይኑ ክሰርቕ እንተኮይኑ ክሰትት እንተኮይኑ ክዘውር እንተኮይኑ ብተኣምር ግልፅ ክኸውን ኣይክእልኒ ማለት ስለዚ ቅኑዕ ቅሱን ክትከውን ቅኑዕ ኩን ቅኑዕ ክትከውን ከዓ ህርኩት ኩን እዩ እንድሕር ህርኩታት ዘይኮይንና ናብ ቀጠፍጠፍ እዩ ዝኣቱ ሰብ ድሕር ብግቡእ ዘይሰርሕ ኮይኑ ናብ ምንታይ ከኣቱ ናብ ቀጠፍጠፍ እዩ ከኣቱ ስለዚ ከዓ ሃዋርያ ጳውሎስ ዘይሰርሕ ኣይብላዕ ኢሉ ንቅድሚና ኣሎ ማለት ክንርአኒ ዘይሰርሕ ኣይብላዕ እንድሕር ዝበልዕ ኮይኑ ከዓ ግድን ክሰርሕ ኣለዎ እሞ እቲ ኣተሓሕዛ ንብረት ሎሚ እዚ ዘለናዮ ዋላ ብስድራ ቤት ዋላ ብቃል ኪዳን ከይተረፈ ነናትካ ሓሳብ መፅዩ ሰብኣይ ዘውፆ ሰበይቲ ትፈልጥን ሰበይቲ ተውፆ ሰብኣይ ኣይፈልጥን እዚ ከዓ ንብዙሕ ጠንቅታት ነቲ መንፈሳዊ ጥራይ ዘይኮነ ነቲ ማሕበራዊ ናብራውን ኣብ ቅልውላዊ እትዎ እሞ እሙናት ክንከውን ምእንቲ ግልፅነት ቅንዕና ህርኩትነት እዚአን ኣብ ንብረትን ኣብ ገንዘብን ብጣዕሚ ኣገደስቲ እየን ማለት እዩ ተንኪፈያ ኸውን ተስፋ ገብር ብሓቂ ቦና ብጣዕሚ እዚ ናይ ወንጌል መቸም ከምቲ ኩሉ ግዜ ዝበሃል ንዓና ሂወትና ከመይ ከም ንመርሕ እንዳታ ሕጅታ እዛ ሕጅሲ ብዙሓት ኣብዚ ክትሪኦም ከለካ ኣብዚ ስደት ግበሩልና ወረቐት ኢሎም ይበልዕዎም ቅንዕና ስለዘየለይ ክንገብረልኩም ኢና ኢሎም ወስዶ ብጣዕሚ ኢካ ትሓዝን ኣብዚ ናይ ሶሻል ክስታይ ክትሪኦ ከለካ እሞ ብጣዕሚ እዚ ናይ ኣምላኽ ነገርሲ ኩሉ ንጎበስ ኣብዚ ኣፅሕፍትላ ንሕና ብደንቢ ጌርና እንተነውዕሎ እንተንሰርሓሉስ ፅቡቅ ምዃነ ብዙሕ ንኣሽቱ ክበኽዩ ገለ ክትሪኦም ከለካ ትቕንዕና ዘይምህላው ንከምኡ ኤክስታይ ገብራ ፀኒሐ ምስ ኩሉ እንዳስተንተንኩሞ ቴንኪዩ ኣቦና ካልህይወት የስማዓልና እዚ ምርዳእ እዚ እንደዘይ መፅዩ ኣብቲ ገልግሎት ቤተክርስትያን ጥራይ ዘይኮነ ኣብቲ ማሕበራዊ ናብራ ኣሕዋቶም ገዛ ስርሑልና መሬት ግዝኡልና ኢሎም ዝሃብዎም ነቲ ዝተሰርሐ ገዛ ሸይጦም ንሽም ኣሕዋቶም ጨቐቕ ኢሎም ዝክሓዱ በዚ ተኻሓሒዶም ኣብ ፍቅዶ ቤት ፍርዲ ዝኸዱስ ውሕዳት ኣይኮኑን ማለት እዩ እዚ ከዓ እንታይ እዩ እቲ ፀገም ተዳልና እቲ ናብራና ብቃል ወንጌል ዘይኮነስ ብባህልን ልምድን ስለ ዝኾነ ኣብቲ ቃል ኣምላኽ ዓሚቑ ኣፍልጦ ስለ ዘይብልና ኣነ ካብዚኣ ሓንቲ ሳንቲም ከልዕል ከለኹ ካብዛ ቤተክርስትያን ሓንቲ ሽምዓ ከልዕል ከለኹስ ሓዊ ኮይና ንስጋይ ከተንድዶ እያ ዝብል እምነት እንድሕር ዘየልዩ ኣበይ መልኣከ ሰላሙ ሕጂ በይ ክርእዩ ደልዮም ፅባሕ ኣበይ ክፈልጥዎ ደልዮም እንድሕር ከምዚ እንድሕር ኮይኑ ብጣዕሚ እዩ እቲ ገንዘብ ዝፃወተልካ ማለት እዩ ስለዚ ከዓ ኣቦታትና ቅዱሳን ኣሰረሉ ምጥለል ገንዘብ ከየጥፋእካ እምበር ገንዘብ ከይጠፋእካ ይትፍራሕ ኢሎም እዚኣ ንሓዛ ገንዘብ ከየጥፋእካ እምበር ገንዘብ ከይጠፋእካ ኣይትፍራሕ እዩ እግዚአብሔር ይደግፈና ነቲ ሓቂ ክንፈልጦ ነቲ ዝፈለጥናዮ ከዓ ብተግባር ክንነብረሉ እግዚአብሔር ይደግፈና አሜን ኣቦና ቀሊበ ተስፋ ኣሎ ኣራይ ካልኦት ኣብ ቃል ኣምላኽ ከዓ ቀሊል ስለ ዘይኮነ ኣምላኾም ከብዶም ክብረቶም ኣብ ነውሮም ይብል ማለት ኣምላኾም ከብዶም ክብረቶም ኣብ ነውሮም መወዳእትኦም ከዓ ጥፍኣት እዩ ስለዚ እዚ መጠንቀቕታ እዚ ንበዓል ኩሶ ዘይኮነስ እዚ ንዓይ እዩ ኢና ንብል እዚ ንዓይ ምዃኑን ፈሊጠ እንድሕር ካብኡ ኣልጊሰ ሕጂ እዚ ኣይትንክፈንኒ ማለት ሓራይ ካልኦት حراي كريستيانا ولكسي من البعد دحريلكم زاتهم كلا حراي داير ግን ኩርፍ ለኣብዛ ሕጂ ክትበርጽ ወጽና ሓልሱቦና ግርህነትን እንታይ ንከምልኩም ቅንዕናን እሱን ክትከውን እንዲያትብል እሱን ክትከውን ቅኑዕ ክትከውን ከዓ ህርኩት ኩን ኢሉ እሱን ቅኑዕ ህርኩት ማለት ሕጂ ናብዛ ሁሉ ታምፃ እንተያ ግሉጽ ማለት ግልጽነት ማለት እታ ንገብራ ኣብ ስራሕና ኾን ብፍላይ ኣብ ሓዳርና ኣብ ገዛና ንገብሮ ነገር ብግሉጽ ተራዳዲእና የና ይቀድም የና ይድሓር ተራዳዲእና ጥሜት ዋላ እንተኾነውን ጥሜት ኣይኮነን ማለት ስለዚህ ተቀዳመይቲ ግሉጽነት ማለት
قلوصات كنكون كا قناعات كنكون قناعات كنكون كا هركوتات نكون زين حجي ناب قسون زغونه ناي نفسن ناي سغان قسانت يبصحنا ማለት ግላጽ የብዛሓልኩም እንደገና ኮነ አሜን አሜን አብዚ ኣብ ልበይ ዝነበረ ስለደልዓልኩም እግዚአብሔር መስገን አብዚ ቤተ ክርስቲያንና ብዙሕ ግዜ ነቦና አበይ ሃለቃ ገብረ ክርስቶስ ብዙሓት ከልዕልዎም ከለውሲ ነፍስ ወከፍ ሰንበት እተን ዘዋፅወን ጽሒፎም ኣብ ነፍስ ወከፍ ሰድያ ሰንበት የቐምጥዎን ናብኡና ነይሮም ኢልኩም ኢኹም ትምስግሩሎም ኩልኹም ቶም ዝረኣኹም ማለት ንሕና ከዓ እቶም ዝረኣኹም ስለ ዝመስከርኩምልና ነዚ መሰረት ስለ ዘተሓዙ ከዓ እቲ ግልፅነት ከዓኒ ንሰበኻ ጉባኤ ንቦርድ ዘይኮነስ ኣብዛ ስክሪን ሰንበት ሎሚ ክንዲዚአን ተዋፅየን እዚአን ናይ ዕሽር እዚአን ናይ ምፅዋት እዚአን ናይ ክሶ ተባሂለን ናይ ብሓቂ ነዚ ፀጋ እውን ቀሊል ገርና ከይንሪኦን ኣምላኽ ከነመስግኖ እንደገና ከዓ ክዕቀብ ከዓኒ ክሰጋገር ናብ ወለዶ ከምኡ ሎ ፅቡቅ ኣሎ ኢልና ከይንዘናጋዕ ከዓ ናብ ወለዶታት ክሰጋገር ምእንቲ ከዓ እቲ በዓል ኣባይ ሃለቃ ገብረ ክርስቶስን ምስኦም ዝነበርዎም ኣቦታትን ኣዴታትን ዝተኸልዎ ቅኑዕ ፅፉፍን ኣካይዳ ሕጂ እውን ንሕና ከምኡ ጌርና ከነቐፅሎ ናብቶም ብድሕሪና ዝመፁ ከነሰጋግሮ ከቢድ ሓላፍነት ከዓ ይፅበየና ከም ዘሎ ከዓ ናይ ብሓቂ ንውሽጥና ክንነግሮ ይግባአና ይብል ማለት እዩ ወቦን ኣብዚኣ ምሳኹም ክምልኣልኩም ሲ ዝቐረባ ግዜ ሓንቲ ሓፍቲ ሞባዕ ሂባትኒ ኣብ ሓደ ቦታ ተራኺብናስ ኣነ ከዓኒ ድሓን ሰንበት ከምፃክ ዋይ ነዚ እንታይ ለዮ ተምፅለይኖኖ እታ ስራሕ ናህና ዋላ 5 ቅርሺ እተኮይና እውን ረሲት የኽበኪ ዋ ኣይለኒ ነዚ እንታይ ድሓን ንሕናስ ብከምዚ ኢና ንሰርሕ ዋላ ንቅል ከምኡታት ፅሑፍ ኢላት ዋላ ሳንቲም ተይኩን እውን ረሲት ክበኪ ናይ ብሓቂ ኢኻ ቤተክርስትያንና ሓቂ ዘረባ ኣብ ብዙሕ ኢኻ ትሰምዕ ኣብዚ ካልእ ቤተክርስትያን ክንደይ ቅድሜና ጀመሩ ኣባእስን ኣብ ኮርትን እዮም ዘለው ንሕና ግን በታ ዝበልኩማ ኣቦና ሃለቃ ገብረ ክርስቶስ ዝጀመርዋ ስቲል ንሶም ዘተሓዝዋ እታ ናይ ፋይናንስ ሲ ብኸምኣ ስቲል ፅቡቅ ትኸይድ ኣላ መንግስተ ሰማይ ኣሜን መድሃኒዓለም ይመስገን ፅቡቅ ኣለና እሞ ዳሕራይ ሰዲደላ ሜይል ገይረት ብቅትማሊ ደው ኢላ ዋይ ሞሳ ናህና ከማይ ስራሕና ኢለያ እሞኒ እሳ ዘኪረ ምሳኻትኩም ሸር ክገብራ ደልየ ብጣዕሚ ፅቡቅ ብተግባር ዝተተግበረ ኣብነታዊ ስለ ዝኾነ ህይወት ሃብትና ዘመግና ኣገልግሎት ክባርኽ እሞ እግዚአብሔር መስገን ዝኾነ ዘስተንተናዮ እንተሎ ደቃይቅ ኣለዋና ዘስተንተናዮ ወይ ከዓ ሕቶ ኣለና ንብሎ እንተሊ ከምኡ እንደዘይ ኮይኑ ከዓ እንደዘይ ይብልና ግን ኣቦና ብመልአከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም ብፀሎት ከዓዝቁልና ነቦና ናብ ኣውደ ምሕረት ብክብሪ ይዕድም حراي كا كبرن مسجانان نعملاخ يكون كلكم كما وعلكم كما يمسيهم كما يكنيهم أبونا أبي مرجتا قال هو تسمع لنا زمن هذا قلتكم يبارخ قالنا يا بندما زماري ملاختي يسمع لنا من اسي يخمو بمعلتات نقسنتك نفت عريخا ذكر رأيو زبلمو اتي بنقسنتكي جميركيو زلخي اقل قلوت بمزمورنا املاخ ممسقان دما كل جزيه هيوتكم لو ادمي خملو نعملاخ ان اقل قلكي كتنبري جماري ديكونكي فتساميت كتكون دما እግዚአብሔር መመልሹ ፀጉኡ የብዛሓልኪ እቶም ኩልኹም ነታ ምዕራፍ ዘንበብኩም ከምኡውን ነቲ ተመዘመረ መዝሙር ይኹን ነዛ ክንመሃራ ዘምሰና ምዕራፍ ድማ ዘስተንተናዮ ተረዳእናዮ ሓሳብኩም ክትገልፃ ዘምስኹም ኩልኹም ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ኣብታ ብብዙሓት ክትጥቀስ ዝፀንሐት ኣብታ ሕጂ ወና መወዳእታ ክንዛረበላ ዝፀንሕና ምዕራፍ ኮይና ቁፅሪ
عسران حدن أبقد مسب كأنبر أبقد مأجزي أبيهر تراي زي كونه بسناي زبلئنا النحل زلنا مو بزعبا أتبع قلقلة تواس بركت زبالة جنزب حدقوا كينقفلنا نتنقلو اللونا سلقالو أملاخنا مسقانا يبصحيو أبقد مسب كأنبر أبقد مأجزي أبيهر تراي أيكونن قال كاب أقلقلتي جميرنا انتاي قدسن نايسب نبل بزح تسمي إخا نتزرع أي حو زي فقرسي نتزير أي أملاك فقرو أي كالوني مو نحول ناس أملاك دما يفقر أزبل نتلس نسو حساوي إيبل أبقى داماي ملك يوهانس معرف 4 قصري 10 عسران حجي بسب بارعيا سلاسي زتفترة كن قدس كم دلنا أبقد مسب كأنبر أبقد مأجزي أبيهر راي أيكونن مغنياتو نسب نداقو هانا نسب نداق أيامنا نسب نداقو دانا نأجزي أبيهر كان حقوسو أين خلنينا نسب مقداء نأجزي أبيهر مقدائي نسب صبق مقبار دما نأجزي أبيهر صبق مقباري أبتو وانجيل ماتيوس معراف عسران 5 أميزة بلعكم النس أميزة استخمني أميزة بلعكم النس أميزة استخمني أبيري إناكا بالسبهلة كابزوم نعشتو أحواتي زي قبركمولو ويدما زي قبركمولو أيو زبل أمو بسب نايسب انتاي قدسني أيكونن بسب كنقدس قبعنا كاب كحدات زوصانا مسا أملاخ زبعسنا كنرحقوي قبعنا جن نايسب انتاي قدسني كنبل جن أي نخلن إنا انت دعا نتسب بخبري بصبق نقر حجنا يون نابا أملاك كنمصو مسا أملاك كنتعرقو ناي أملاك كنقبرون نخلينا أبتي بزح قزي ندقاق معنا أوانجيل ماتيوس معراف 5 قصر 16 خموخا نتصبق قبرهم ريم أب سمايات مزل أبهم انت خمسكنوا برهانكم أب قدم سبي براه يتصبق نقبره يتم سبات ريم نتا أب سماي زلو أملاخ ما انت خمسكنوا سي برهانكم أب قدم سبي برهانكم أب قدم سبي براه يزبل زلو حجي بسب كنقدس كم دلنا بسان كنا سبكي قدا بسان كنا سبكي تأثر بسان كنا سب كابيتك زي أبيهر كيرحق إزي كنت أقول له أب قدم سب كأنبر أب قدم أملاخ راي أيكونن سب قدي إنا سبات في إنا نأملاك نرخبو أي نخلن إنا إتا كالا أي تدما كمزي أبونا كبود صنحو نابونا أبهالك أيكون بؤو أبهالك مسرت ذات حزوون كساحجي ولا قاطع أتاوشعون لمن فللي انت اللي وقين بقى بتي ببقزي إزمس ناي سلطاني ناي تكنولوجي دما كساب حجي دما بسكرين دما يرى الله كبرنا أملاخ يكون بيت كريستياننا حنت معلتي بقرشي ببني تخنون إذا أبي آتيو إذا كما يكوينيلو قايقي زبهال نقر يلا بزعباتي بأقل قلد تواسع بركوت جنزب حادا أمانوكا ما انت خينا فنا نتنقلو اللونا ولا اتسابسي نبرخاتي لهيبو
ንጽድቂ ልሂቡ ንጽቡቕ ልሂቡ እንተ ደኣ ዝጠራጠር ዝዕንቀፍ ዝስከፍ እንተ ደኣ ኮይኑ ሂቡ ኣብ ክንዲ ዝጸድቕሲ ሂቡ ይሓጢ እዩ ዘሎ ሂቡ ኣብ ክንዲ ዝባረኽሲ በረኸቱ እዩ ድማ ዘጥፍእ ዘሎ ኣብ ብዙሓት ኣብያተ ክርስቲያናት ክትሪኦ ከለኻ ካብ ኢድካ ዝወፀ ገንዘብ ናይ መን እዩ ተደኣ ንኣምላኽ ሂብካዮ ናይ ኣምላኽ እዩ ግን እቲ ሰብ ጽፉፍ ኣተሓሕዛን ጽፉፍ ኣመራርሓን እንተ ዘይርዩ ነቲ ንኣምላኽ ዝሃቦ ገንዘብ ኣብ ክንዲ ገንዘብ ቤተ ክርስቲያን ገንዘብ ኣምላኽ ገንዘብና ይብል ማለት እዩ ካብ ዝለዓለ ዕንቅፋት የለን እቲ ንኣምላኽ ዝሃብካዮ ገንዘብና ገንዘበይ ኣበየሎ ንብል እንተ ደኣ ኮይና እዚ ዓብ ዕንቅፋት ግን ከምዚ ክገብር ንሰብ ዘብፅሖ ግን እንታይ እዩ እንተ ደኣ ኢልና ሰኣን ብጽፉፍ ብግቡእ ኣተሓሕዛ ኣታውን ወፃእን ምፍላጥ እዩ እሞ ኣብ ኩሉ ሰብ ዝዕንቀፈሉ ሰብ ዝሓምየሉ ሰብ ዝስከፈሉ ከይከውን ክንጥንቃቕ ዝግባአና ንሕና ድማ ንኣምላኽ ምስ ሃብናዮ ድማ ገንዘብ መድሃኒ ዓለም እምበር ገንዘብና ከም ዘይኮነ ገንዘብ ቤተ ክርስቲያን ገንዘብ ኣምላኽ እምበር እቲ ካብ ኢድና ዝወፀ ገንዘብ ቤተ ክርስቲያን ከመይ ኣሎ እንታይ እዩ ዘሎ ክንብል ገንዘብና ኣበይ ኣሎ ክንብል ግን ኣይግባአናን ግን ኣብ ከምኡ ዘብፅሕ ድማ እዚ ንብሎ ዘለና እንታይ እዩ ጽፉፍ ኣተሓሕዛ እንተዘየልዩ ንሕና ቤተ ክርስቲያንና ክብሪ ንኣምላኽ ይኹን ይመልኣልና ኩሉ ግዜ ኣብነት ኢና ኩሉ ግዜ ድማ ኣርኣያ ኢና እሞ ብከምኡ ክንቅፅል ከምቲ ኣቦና ዝበልዎ እውን ነቶም በብግ ዝመፁ ኣሕዋትናን ሓትናን ድማ ሞይኦም እግዚኣብሔር ኣጸቢቑ ይዕዝዝ ኣጸቢቖም ድማ መመልሹ እናሰሰነን እናጸበቐን ኣተሓሕዛና ክኸይድ ድማ እግዚኣብሔር ይሓግዘና እታ ኣብ ቅድሚ ሰብ ከዓ እምበር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ጥራይ ኣይኮነን ትብል ድማ ናይ ብሓቂ ክንግደሰላ ከም ዘለና ሃዋርያ ጴጥሮስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 2:12 እንታይ ኢሉ እቶም ከም ገበርቲ እከይ ገይሮም ዝሓሚኹም ዘለዉ ንሰናይ ግብርኹም ሪኦም በታ መዓልቲ ሓተታ ንኣምላኽ ምእንቲ ከመስግንዎሲ ኣብ ማእኸል ኣህዛብ ኣካይዳኹም ኣጸብቑ ኢሉ ክብሪ ንኣምላኽ ይኹን ኣብ ቅድሚ ሰብ ጥራሕ ዘይኮነሲ ኣብ ቅድሚ ኣህዛብ ኣብ ቅድሚቶም ናይ ኣምላኽ ንኣምላኽ ዘይፈልጡ ኣብ ክንድቶም ኣብ ቅድሚቶም እምነት ዘይብሎም እውን ኣካይዳኹም ኣጸብቑ እሞ ብመዓልቲ ሓተታሲ እቶም ኣህዛብ እቶም ንኣምላኽ ዘይፈልጡ ዝነበሩ በቲ ኣካይዳኹምን በቲ ናትኩም ኣብ ቅድሚኦም ትገብርዎ ዝነበርኩምንሲ ንኣምላኽ ከመስግንዎ እዮም እዩ ዝብለና እሞ ብዙሕ ናይ ሰብ እንታይ ገደሰኒ እሞ ዝበሃል ኣሎ ነገልግል ዘለና ንኣምላኽን ንሰብን ኢና ንኣምላኽ ዝውሃብ ኣምልኾ ኣሎ ንሰብ ዝግልገል ድማ ኣሎ እሞ ኩሉ ግዜ ነቲ ብኣርኣያ ስላሴ ተፈጥረ ሰብ እውን ኣኽቢርና ክንሕዞ ዝግባአና ክንገብር እግዚኣብሔር ንኩልና ይሓግዘና ስለኩሉ እግዚኣብሔር ምስጋና ይብፅሓዮ ናይ ፅባሕ ሰባት ግበረና ኣውደ ዓመትና ድማ ይባርኸልና ይቀድሰልና ምናልባት ኣብዚ ከባቢ ኣብ ቀረባ ዘለና
ንግሆውን ጸሎት አሎና ካብ 6 ክሳብ 9 ጸሎተ ነግህ ምህልል ኣለና ከም ተረፈቶም ንግሆ ዘይተዓመና ግን ምሸት ግን ብዓብይኡ ናይ ልደትና አገልግሎት ካብ ሰዓት 6 ክጅመር እሞ እግዚአብሔር እንኩልና ብጣዕና ሓልዩ ናይ ጽባሕ ሰባት ግበረና አውደ ዓመትና ድማ ይባርከልና ይቀድሰልና ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ መደብና ብጸሎት ክንዓጹ ኩልና ሓንሳብ ንጸሎት ሓፍ ንበል انت سلام زصلى صلوت كم بحدش كل انزحز እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ዝሓንቱን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅዱስ ቤተክርስትያን ልምናለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና ናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣሳና እንደገልና ኣብ ክፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከደንገል ይኺ ብስጋኹን ድንግል ይኺ ኣደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ይኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰሪልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ኦ ንኩሉ እግዚአብሔር ልምነካን ማለካን ኣለና ونقول سلام سلام هبنا كل هبكنا أخم أو جابير أترينا سجاها ونفسلنا جكها نفلت بعد أملاك بلنا نمو ودسم كان سمن سوعنا لنا أبسما يزل خان سخا سلام كعبنا نفس كلنا حدر أبزع على من زمن بارنا سلام حلو وكل ما راح تنسب السلطان بقدسم كا سلام حبهم أبزريانا نزل مكان تعذاب كأم خراب أم تاونا مسانا نزلوا قراوتنا بكل سلام حلوهم بودون بعنون وقت كنبرن كل سنة يملك دما ناخاني እግዚአብሔር በፍራህ በሕያውነት ክንርከብን በክርስቶስ መስኡንስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡዘለካ ለምን ቅዱሳን ንዘለዓለም ዓለም አሜን ቅዱስ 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 እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስግነ ይኩን ስለ አምላኽነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ስለ ንግስነትካ ስለ መለኮትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላኽና ንኽብረካ ነመስግነካ ንገልግለካ ንግዛእካ ፍግሚልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝባረካልና ንስኻ ኸሞ ሰዓት ዛምሸ እዚኣ ድማ ባረኸልና ናይ ጽባሕ ሰባት ግበረልና መዓት ኣቁረልና ምሕረት ኣውርደልና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ሳና ውዒልካ ኣኻ ነመስግነካ ሳና ክትሓድር ድማ ንመዕቆበካ ኣብ ሕማም ዘለው ፈውሰልና ኣብ ሓዘን ዘለው ጸናንዓልና ተጨኒቆም ዘለው ርህወሎም ጠምዮም ጸሚኦም ዘለው ንስዓዮም ስጋብ ነፍሲ ተኣስር ተሓዮም فحزبل دم أكبهم تما بحري حيلهم وتم بسأنو دم إجابير أملخنا نفسهم تقبل أي نفس عرفت هبهم حزنا عن كل دم السخاء أسعنا نعلنا يأكل دم بلنا مزد تود عمت شقرنا مكرانا حسامنا سدتنا ودعلنا زحدش عمت أملاخنا نحنا بحسابنا تحدثنا إن الوط علو ناب سماي نتأمتلو كابا خادما محراتن سلامن نرخبلو عمت قبرلنا يوفرو دحاني اتولنا تقوشو دحان ملسلنا دكنا بارخلنا ناتكا قبرلنا بنا يدينا قدس دنقل مريم أمالادنا بنا ملاختي ترادعنات بنا نبياتن حوارياتن صاركان سمايتاتن صالتاي تفلينا كمتن حواريات زمهر كايم أب سمايات تنبر أبونا نبلنا نسوع أكالنا سمكاي قدس منقصها تمسا فاركان تاب سمايكم دم أمدريكم علتن جيرانا لما هبنا نانز بدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا وفادحنا ننبر فتنا يتأتونا منقصن حيلن كبر النزل علمنا تكاين ما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك لخو حلنا خدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير صوات قويتا سراوي سلام لك لخو سخي كاب عن السبرختي خي فركرسكم برخيو وملتا تسقى جابير مساخيو
وفسيت الدس والكي هتيات ناخسرينا نفت ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لبنا أمين تهوي شرك جينا أملاكنا مدان يسوس كريستوس كاني كنا سريات يقدم ساتي أبسا ولدو لبركشاتي بران أنتم أبوي قناة وفيديو قناة ران سارقوس أنا تبسمكم كنو فتانون تهاني يرسينس كلوان سمات زيو مهارن كريستوس مال عصب تغلتين زيو مهارن كريستوس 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 كمون بنت اجزتنا مريم مهارن كريستوس مال عصب تغلتين بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم كريستوس بنت اجزتنا مريم مهارن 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 كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይ ናብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ንኩልኩም ዘመን ኣገልግሎትኩም እግዚአብሔር ይባርክ أبونا اللهم ده الله بنا قال هو يسمع لنا تسلي صلوت كما هللنا يا مهللا بقدم እግዚአብሔር عريقو مع زغرر محرت زغرر يقبل لنا كمون تمهرنا تمهرتي 30 60 100 سنه فرينا كندحنا له كنبارخلو كنغلغللو كنصدقلو نا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና كلهم تاون غزيكمن سراحكمنا وهايدكم نتغلغلوت بيت ክርስቲያን تكاتاتل وزمسكم كا قدس بيت ክርስቲያን تحبوا حبوا ازري እግዚአብሔር ሲተጻድቃን አስበተ ሆታን ይخفلكم تبل كمزي حج صقو بزيحلنا عنا هبنا بعين محرت تميتنا ابز قدس اغلغلوت زمسنا ها እግዚአብሔር ابتزمص اغلغلونا ابدا حنا سلام بخمس خنساتف سناي فقاد يخونلنا سلام ليتي سلام حضر بالسلام يراهبنا آمين أبوتاتنا كالي واسمع